أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله تعالى يضل من يشاء ويهدي من يشاء. ئاللا تائالا خالىغان كىشىنى ئازدۇرىدۇ ۋە خالىغان كىشىگە ھىدايەتچۇ بېرىدۇ دەيدۇ. بىزنىڭكى ئەمدى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بىر ئادەمنىڭكى ھىدايەت تېپىشى، بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مانا ئۇ ئېزىپ كېتىشنىڭ ئۆزى ئاللانىڭكى ھىدايەت، يەنى ئاللاچۇ قىلىدۇ. ئازدۇرسىمۇ ئاللا ئازدۇرىدۇ، ھىدايەت قىلدۇرسىمۇ، ھىدايەت تاپسىمۇ ئادەم، يەنى ھىدايەتنىڭ ئۆزىنى مانا ئاللاچۇ قىلىدۇ. شۇ ئاللا ھىدايەت قىلغاندىن كېيىن ئۇ ئادەم ھىدايەتنى تاپىدۇ. مانا بىر ئادەمنىڭ ئۆزى ئېزىپ كەتكەن بولسا، ئېزىپ كېتىش دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاللاچۇ قىلىدۇ. ئاللا قىلغان ئىش شۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز بىز؟ ئېتىقادچۇ قىلىمىز دەيدۇ. بىزنىڭكى، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى. مانا نېمە قىلىش شۇ؟ مانا مۇشۇ ئېتىقادچۇ بولۇش. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. بۇ ئېتىقادنىڭ ئۆزى قۇرئان، ھەدىس ۋە ئەقلىي دەلىل بويىچە بۇ نېمە؟ 100% توغرا. نېمە؟ 100% توغرا. چۈنكى بىز ئالدىنقى دەرسىمىزدە مانا ھەر قانداق قىلىنىدىغان ئىش، ھەتتاكى بىر ئادەمنىڭكى ئۆلتۈرۈلۈشى، بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، ھەتتا مانا بىر ئادەم بىر نەرسە سۇندۇرۇۋېتىپتۇ، بىر نەرسە قىپتۇ، ئاشتاق قىلسىمۇ، بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئاللا قىلدى. يەنى ئاللا ياراتقان بىر قىلىق. شۇ قىلىقنىڭ ئۆزىنى بىز زاھىردا ما ئادەم قىلدى دېسەكمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئىشنى قىلىشتا، ئۇ ئادەمدە ئاللا تائالا بىر ئىختىيار قىلىپ بەرگەن بىر ھۆر، يەنى ئىختىيار قىلالايدىغان بىر خىل نېمە بار، تاللىۋېلىش، تاللىۋالالايدىغان، يەنى ياخشى-ياماننى بىلالايدىغان بىر نەرسە باركى، ئۇ ئادەمنىڭ نېمە بار؟ ئەقىل بار. ئەقىل بولغاندىكىن بۇنىڭغا قاراپ، ھە، مانداقكەن، ئانداقكەن دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ ئادەم ئۇنى ئىختىيار قىلىپ تاللايدۇ. تاللىغاندىكىن بىز بۇنى كەسىپ دەيمىز. مانا بۇنىڭ بىلەن ئۇنىچۇ، ئۇ ئىنسانچۇ قىلغان بولىدۇ. ھەرگىز ئۇ نەرسىنىڭ ئۆزى، ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئۇنىچۇ يارىتىپ، ئاللا قىلمىغانتى، ئۇنى ئۆزى يارىتىپ مۇنداق قىلدى دېمەيمىز. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا قارىتا، مانا مۇشۇنىڭغا قارىتا، مانا بىر ئادەمنىڭ ئۆزىنى ھىدايەت تېپىش ۋە ئېزىپ كېتىش دېگەن بىر ئىش ئەمدى بۇ. بۇ ئىشنىڭكى ئۆزىمۇ ئاللا تائالا ياراتقان. ئاللا مانا ئېزىپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىش، ئۇ مەلۇم. شۇنىڭدەك ھىدايەت تاپتى دېگەن گەپ نېمە، ئۇ مەلۇم بولغان بىر ئىش ئۇ. ئىشنى ئاللا تائالا مانا بۇنداق، مۇنداق بولسا مەلۇم دەپ ئاتىلىدۇ. مۇنداق نېمە، ھىدايەت تاپتى دەپ، مۇنداق، مۇنداق بولسا ئازدى دەپ ئاتىلىدۇ دەپ، قانداقكى مانا قالغان جانلىقلارنى، قالغان مەۋجۇداتلارنى ئەينەن مانا مۇنداق بولسا ئىنسان بولىدۇ، مۇنداق بولسا ئىت بولىدۇ، مۇنداق بولسا ھايۋان بولىدۇ، مۇنداق بولسا قوناق بولىدۇ، مۇنداق بولسا بۇغداي بولىدۇ، مۇنداق بولسا يۇلتۇز بولىدۇ، مۇنداق بولسا نۇر بولىدۇ، مۇنداق كېچ بولىدۇ دەپ، مانا ھەممە نەرسىنىڭكى مۇئەييەن ئۆلچەپ بەكىتىپ قويغان بىر نەرسە. ھەممىسى شۇ يارىتىپ ۋۇجۇدقا چىققان نەرسە. شۇنىڭكى قاتارىدا مانا ئېزىپ كەتتى، مانا ھىدايەت تاپتى دېگەن گەپنىڭ ئۆزى ئېزىش، ھىدايەت تېپىش، ھىدايەت دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ شۇ نەرسىنىڭ قاتارىدا بولغان بىر نەرسە. ئەمدى ئاللا تائالا ئىنسانغا ئەقىلنى ياراتقاندىكىن، ئەقىلنىڭكى ئۆزىنى ئىشقا سېلىش ئارقىلىق، مانا ما نېمىكەن، ما خاتاكەن، ما توغرىكەن دەيدىغان تاللاش ھوقۇقىچۇ بار. بىر ئالاھىدىلىكى بار. باشقا مەخلۇقاتچۇ يوق، باشقا ھېچقانداق جانلىق يا بىر نەرسىچۇ يوق. يوق بولغاندىكىن، بۇ يەردە ئاندىكىن بۇ ئاللا بۇنى بەرگەندىكىن، ئاللا يەنە رەھمەت قىلىپ، يەنە رەھمەت قىلىپ، يەنە بۇ ئادەم ئەقىلنى ئىشلىتىپ ئۇقۇپ بولالمايدۇ، ئىنسان دېگەن مۇشۇنداق بىر مەخلۇق دەپ، بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئۇنىڭغا قارىتا مانا پەيغەمبەرنى ئەۋەتتى. يەنى ئۆز تەرىپىدىن. مانا پەيغەمبەرنى ئەۋەتىپ قانداق قىلدى؟ مانا مانداق، مانداق قىلسا، مانا مانداق، مانداق قىلسا ئازغان بولىدۇ، مانداق ئىش قىلسا توغرا تاپقان بولىدۇ، بۇنى دە دېدى. چۈنكى ئاللا ھەممىنى ياراتقان، نېمىنى توغرا، نېمە خاتا ئۆزى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئەسلى ئىنسان بىلىشى كېرەكتى. لېكىن ئۇقۇپ بولالمايدىغان مۇنداق بولغاندىن كېيىن، ئاللا تائالا رەھمەت قىلىپ ئاندىن كېيىن پەيغەمبەرنى ئەۋەتىپ، ھەر مىللەت، ھەر دەۋر، ھەر يەرنىڭ ئۆزىگە ئۇنىڭدىن باشقا كىتابنى چۈشۈرۈپ، ئۆزىنىڭكى مانا شۇ ھېلىقى ھەر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ھازىرقى سانائەت ماللىرىنىڭ ئۆزىدە يەنە بىر كىتابى بولدى يا، مانا ھېلىقى ئىرشاد، يەنى مانا قىلسا ئانداق قىلسا مۇنداق دەپ چۈشەندۈرۈپ قويىدىغان. شۇنداق چۈشەندۈرۈشتىن ئىبارەت بولغان كىتابنى ئەۋەتتى. ئەمدى بۇنى ئېلىۋېتىپ تۇرۇپ، ئوقۇپ تۇرۇپ، مۇشۇنداق قاتمۇقات ئاشۇنداق دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى ھىدايەت قىلغان بولسا شۇنداق توغرا بولدى، يەنى توغرا يولدا ماڭغان بولدى، تاللاپ. ئەمما بۇنى قارىتا ئېزىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئىختىيار قىلغان ئىشى بولدى. ئۆزى نېمە قىلغان؟ ئىختىيار. بۇنداق بولۇشنىڭ ئۆزى ئاللا تائالا بىر ئادەمنىڭكى مانا ۋۇجۇدقا كېلىشىنىڭكى نەچچە مىڭ يىل ئالدىدا بۇ ئادەم ئېزىپ كېتىدۇ يا توغرا يول تاپىدۇ دەپ ئاللىۋاقىت بۇنى بىلىپ يۈكلۈك. بىلىپ بولغاندىن كېيىن ئاللا شۇنداق بىلدى دەپ بەكىتىشلىك. ئەمدى بۇ بىلگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇنىڭغا نېمە قىلمايدۇ ئاللا، مەن بىلدىم بۇنىڭغا قارىتا مەن جازا مۇكاپات قىلىمەن دېمەيدۇ. ئەمەلىيەتتە مۇ يەردە ئەۋەتىدۇ. نەق مەيدان نېمە؟ كۈرەش مەيدان، سىناق مەيدان، مانا مۇشۇنداق تاللايدىغان، ئۇنى ئۇ تەرەپ، بۇ تەرەپ قىلىدىغان بىر مەيدان بار. بۇ مەيدان يەر شارىدىن ئىبارەت بولغان تۇغۇلۇپ، ھەر بىر ئادەم نىسبەتەن ئۆلگۈچىلىك بولغان ئارىلىقتا شۇ. بۇنى ئاندىن كېيىن ئۇ يەردە ئىسپاتلايدىغان گەپ. ئىسپاتلاپ، ئاندىن كېيىن بۇنىڭغا قاراپ، ھە، مەن ئاشۇنداق دېمىگەنمىتىم، ئاشۇنداق، ھە، ئاشۇ ۋاقىت ئۆزىدە، دەپ ئاندىن كېيىن بۇنىڭغا قاراپ ئۇنى چوڭ قىلىدۇ. بۇ يەردە تاللىۋېلىش ئۆزىنىڭ ھوقۇقى، ئۆزىنىڭكى ئاشۇنداق زالالەت، خاتا ئىشتا، ھارام ئىشنى قىلىشنىڭ ئۆزىنى، مانا ئاللانىڭكى ئۆزى قىلغۇسى قىلغان ئەمەس، ئۆزىنىڭكى ئەسلى يارىتىشنىڭ ئۆزىدە، ئاللا تائالا يارىتىشنىڭ ئالدىدا شۇنداق ئىكەن بىلىپ بولدى. بىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مۇشۇنداق بولىدىكەن دەپ، قانداقكى ھازىر سانائەت ماللىرىدا ھەممە ئادەم ئۇنى ياساشتىن ئۇنى قانداق ئىكەنلىكىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، شۇنداق بولىدىكەن دېدى، ئەمەلىيەتتە مەيدانغا ئەچىقىپ بۇنى قىلدى ھەم بۇنى قاراپ سەن مۇشۇنداق قىل دېمىدى. شۇنىڭغا قاراپ ئەمدى ھىدايەت تاپقان ئادەمگە ئوخشاش، كۆز، قۇلاق، مانا ئەقىل، ھەممە نەرسىنى ئوخشاش بەردى. شۇڭا تەكلىپ بۇ يەردە كېلىپ قالىدۇ، كېلىدۇ. تەكلىپ كەلگەن بۇ نېمە؟ ئادالەت. بۇنىڭ بىلەن، ھە، سەن قۇرئانى كەرىم نېمە دەپ بار، مەن پەيغەمبەرنى ئەۋەتتىم، ئىمان ئېيتتى، مۇسۇلمان بول دەپ مەن ئەۋەتتىم. ئەۋەتكەندىن كېيىن سەن بۇنىڭغا نېمە قىلمىدىڭ؟ ئۇنىمىدىڭ. ئۇنىڭمۇ مۇسۇلمان بولغاننىڭ نېمىسى بار؟ سېنىڭكى ئەزالىرىڭ، سېنىڭكى بىر يەرلىرىڭدىن ھېچقانداق ئۇلارنىڭ ئوشۇقىسىنى كام ئەمەس. تېخى نېمە دەيسەن ھازىر؟ ئۇلار دېگەن تۆۋەن، بىزگە ئۈستۈن دەيسەن دەيدۇ. بۇنىڭدا ئاندىن كېيىن بۇ نېمە چىقىدۇ؟ توغرا يولچۇ چىقىدىغان گەپ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ ئېتىقادچۇ قىلىمىز. بىزنىڭ ئىمانىمىز مانا مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. يەنى خالىغان كىشىنى ئاللا تائالا ئازدۇرىدۇ ۋە خالىغان كىشىگە، خالىغان كىشىنى مانا ئۇنى ھىدايەت قىلىدۇ دېگەن گەپ. زالالەت ۋە ئىھتىدا، ھىدايەت تېپىش دېگەن گەپنى يارىتىش بىلەن بولىدۇ. يەنى ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى قارا ھازىر دېگىنىمىزدەك، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بۇ مەۋجۇت بولغان بىر نەرسە تۇرۇپ، ئاللانىڭكى ياراتقان بىر مەخلۇقى. نېمە ئۇ مەخلۇق؟ شۇ ئېتىبارىدىن ياراتقاندىن كېيىن ئاندىن تاللىۋېلىش ھوقۇقى بار. ئۇنى نېمە دەيمىز؟ تاللىغاننى كەسىپ دەيدۇ. ھە، بۇنى سىز مانى تاللىماي، نېمە ئۈچۈن مانى تاللىدىڭىز؟ ئالىغا ئالى تاللاپتۇ، دەپ ئۇ چاغدا جازا، مۇكاپات ئۇ يەرگە كېلىدۇ. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق بۇنى ياراتتى دەيمىز دېسە، چۈنكى بۇ ھەر بىر نېمە، چۈنكى ئاللا تائالا نېمىدۇر؟ يالغۇز ياراتقۇچىدۇر. مانا بۇ نەرسە قالغان مەۋجۇداتقا ئوخشاش، قانداقكى مەۋجۇداتنىڭ ئۆزى ماددىي ۋە ھېسسىي، شۇنداق مەنىۋى ۋە مەقۇل، مۇشۇنداق، مەقۇل، يەنى ئۆزىنىڭ سەزگۈ ئەزا ئارقىلىق ئالامەتنى ئۇقىدىغان ئاشۇنداق نەرسىلەرچۇ جىق. ھەممىنى چوڭ-كىچىك ئاللاچۇ ئۆزى ياراتقان. شۇنىڭ ئىچىدە ھىدايەت تاپتى، مانا، ئېزىپ كەتتى دېگەن گەپنىڭ ئاللا قانداقكى بىزنى، پۈتكۈل مەۋجۇداتنى ياراتقان بىر پارچىدەك، بىر نەرسىدەك، ئۇنىمۇ ياراتقانلىق. چۈنكى ئاللا تائالا نېمە دەپ ئوقۇدۇق تۆۋەندە، ئۈستەندە؟ ئاللا تائالا پۈتكۈل مەۋجۇداتتىكى بارلىق چوڭ-كىچىك، مەنىۋى ۋە ماددىي، كۆزىڭىز كۆرسۇن، كۆرمىسۇن، مەۋجۇتلا بولىدىكەن، ئۇ نەرسىلەرنى ئاللا ئۆزىچۇ ياراتتى دېدۇق. شۇنىڭكى ئىچىدە ھىدايەت ۋە زالالەت دەيدىغان نەرسىمۇ شۇنىڭ ئىچىدىچۇ بار. بۇنى ياراتتى. ياراتقاندىن كېيىن قانداق قويدى، قانداقكى بىزنىڭ ئالدىمىزغا مانا مېۋە-چېۋىنى ئەكىرىپ داستىخانغا سېلىپ، مانا ھەممە يېمەكنى ھەممىنى ئەكەلدى. مەسىلەن، ما دېگەن مانىڭ پايدا قىلىدۇ، مانا مانى يەيسىز، ئانا ئانا تارتىپ مانا مانا دەپ. ما دېگەن زەرەر، مانا سىز ئۆلىسىز، سىزنىڭ بەدىنىڭىزگە، ئەقلىڭىزگە، دىيانىتىڭىزگە، ئەخلاقىڭىزنى بۇزۇۋاتىدۇ. ماچۇ ئۇنداق قىلماي پاكىز، شۇ قۇرئانى كەرىمدىكى، ھەي مۇئمىنلار، سىز پاكىز نەرسىنى يەڭلار، رىزىق بەرگەن نەرسىنى پاكىز يەڭلار دېگىنى مانا مۇشۇ. ھەممە مۇشۇنداقچۇ بار. شۇنىڭ ئىچىدە تاللىۋېلىش، تەق تاللىغان نەرسە ئەقىل بار. بۇنىڭغا قارىتا يەنە ئاللا تائالا يەنە رەھمەت قىلىپ، ئۇنىڭغا قارىتا پەيغەمبەر ۋە كىتابنى چۈشۈرۈپ، ئاندىن كېيىن بۇنى يەنە قايتىدىن قىلىپ بەردى ئۇنىڭغا. مانا شۇ ئۇقتۇرۇپ بولغان، قانداقكى ھازىر سانائەت ماللىرى، دارى-دەرمان، دارىلارنىڭ ھەممىسى بىردىن بىر ۋاراق قەغەز، بىردىن بىر كىتاب بولغاندەك، مانا ئاللا تائالا مۇشۇنداق كائىناتنى قانداق قىلىشنىڭ ئۆزىدە قۇرئاندىن ئىبارەت بولغان بۇ كىتابنى چۈشۈردى. بىز شۇنى كىتابقا قاراپ، ئاندىن كېيىن، ھە، ما نەرسە مۇنداق ئىكەن، ئانداق نەرسە دەپ ئوقۇيمىز. قانداقكى ئۆيگە ئالغان، ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن سانائەت ماللىرىنىڭ ھەممىسىنىڭ يېنىدا، قېپىنىڭ ئىچىدە يېنىدا تىقىپ قويدى ئەنە. شۇ كىتاب شۇنداق ئېلىپ، ھە، مۇنداق قىلغىن، ئۇنداق قىلغىن دەيمىزما؟ ئۇنى دېگەندەك ئاللا تائالانىڭكى مانا قۇرئانى كەرىم مۇشۇنىڭدىن ئىبارەت. مۇشۇندىن ئىبارەت، ئۇ كۆرسىتىپ قويدى. ئەمدى ئاپىرىپ، ئاشۇ ئېلېكتىرلىك ئەشيانى بىز ئېلىپ، مەسىلەن، ئۆي ئەشيالىرىنىڭ ئۆزىنى ئاپىرىپ، ئاشۇ دېگەندە خاتا قىلىپ قويسا قانداق بولىدىكىن؟ ئايەت كىتاب بار. ئۇنى دەيدىكى، ۋاي، نېمە دەيسەن، گۇيلا سەن ئاپىرىپ، ما نەرسىنى مۇنداق قىلسام بۇزۇلۇپ قالدى، ئەمدى نېمە قىل دېمەيدۇ. دېيەلمەيدۇ. نېمىشقا؟ ھەي، مەن ساڭا نېمە قىلدىم دەيدۇ. سېنىڭكى ھەر بىر ئالغان ماللىرىڭنىڭ ئىچىدە، ئەشيانىڭ ئىچىدە بىردىن كىتاب بار، شۇنى كۆرسەڭ بولمامدۇ؟ كۆرمەي ئۇنىڭغا ئاپىرىپ، ئەمدى كۆزۈڭنى ئېتىۋېرىپ، ئاندىن كېيىن ئۆزۈڭ مەيلى شۇ ئاپىرىپ مۇنداق قىلىمەن، مېنىڭ ئەقلىم نېمە دەپ ئىشلىتىپ، ئەمدى بۇزۇلۇپ كەتسە مەن ھېسابلانما دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا نېمە دەيدۇ ئەنە؟ مەن سىزگە كىتابنى ئەۋەتتىم، ئۇ ئەقىلدىن باشقا تېخى. پەيغەمبەرنى ئەۋەتتىم. بۇ پۈتكۈل كائىناتتىن كېيىن پۈتكۈل مەۋجۇدات قانداق ئېكىپ، قايسى پايدا، قايسى زىيان، ھەممىنى بۇنىڭ ئىچىدە بار. بۇنىڭ ئىچىدە سىز بۇنىڭدىن پايدىلانماي تۇرۇپ، ئاخىرىدا ئاندىن كېيىن ئېزىپ، خاتا ئىشنى قىلىپ، مېنى ئاللا قىلغۇزدى دەپ، ئاخىرىدا مېنىڭ كۆزۈمگە ھۆشۈپ ھەم گۇناھ قىلىپ، ئۇ دۇنياغا بارسىڭىز، بۇ توغرا بولدىمۇ؟ ماڭا گۇيلا دوزاخ كىر دەپچۇ، مۇشۇنداق قىلغان گەپ. يەنى، دېمەك، بىزنىڭكى ئەقىدىمىز مۇشۇنىڭدىن نېمە؟ ئىبارەت. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ھىدايەت تېپىشى، توغرا ئىش يولىدا سالىھ ئادەم، سالىھ ئىش قىلىشى. شۇنىڭدەك بىزنىڭكى مۇشۇنداق يامان ئىش، خاتا ئىشنى قىلىشىنىڭ ئۆزى ئاللانىڭ تەقدىرى ئىكەن. ئاللا مۇشۇنداق قىپتۇ دەپ، بىزنىڭ مۇشۇنداق زۇلۇم، شۇنداقمۇ ئەمدى، بىزنىڭ مۇشۇنداق خار، مۇشۇنداق بولۇشىمىزنىڭ ئۆزى، بىز شۇنداق ئىش قىلىۋاتساق، نېمە ئۈچۈن بىز بۇنداق بولمايدۇ؟ دەپ مۇشۇنداق ئاغرىنىپ، ھەتتاكى بۇنىڭكى نەتىجىسىدە مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ بىر چوڭ، بۇ مىسلىسىز بىر نېمەتتىن ئىبارەت بولغان بۇ نېمەتتىن نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ مەھرۇم قىلىپ، ئۇنىڭدىن چىقىۋېتىپ، كاپىر بولۇپ بىچارە، دۇنيا ئاخىرەت خار بولۇپ ئۆتىدىغان يولنى ئۆزى تاللايدۇ. نېمە قىلىدۇ، ئۆزى تاللايدۇ. سەن ئۇ قۇرئان ھەدىسكە قارىمايسەن، تەكشۈرمەيسەن، ئۇنىڭ دەۋاتقان، ئەگەر ئەرەبچە بولغان بولسا، ئۇنى بىلىشىڭ ئۈچۈن، ئۇنى دەۋاتقان ئەھلى ئىلمىڭ بار، سېنىڭ مىللىتىڭنىڭ ئىچىدە چىققان. شۇنىڭ گېپىنى ئاڭلىمايسەن، تەبلىغ، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق لېكسىيە، ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشۇنداق يىغىن، نېمىلەر، توپلانتى بىر نەرسىلەرچۇ بار. ئۇ يەردە ھەر ئۆلىمالار بۇنى شۇ دەيدۇ. ھەم كىتابتا تەرجىمە قىلىنىقلىق، ھەم يېزىقلىق. ئەمدى بۇنى ئوقۇماي تۇرۇپ، بىلمەي تۇرۇپ، ئاندىن بۇنى قىلغىلى بولماي تۇرۇپ، ئاندىن بۇنى ھە دەپ قىلىپ ياراتماي تۇرۇپ، ئاندىن ئاخىرىدىن بېرىپ، مەن بىر نەرسە بىلمىدىم دېسەڭ بولامدۇ؟ شۇنىڭدەك سېنىڭكى مۇستەقىل بولۇش، مانا مۇستەملىكە بولۇش، مانا خار بولۇش، ئەزىز بولۇش، دېگەندەك دۆلىتى بار بولۇش، مانا خار بولۇش، مۇستەملىكە بولۇش، ئېزىلىش دېگەن، مانا بەختلىك بولۇش، خار بولۇش دېگەن گەپنىڭ ھەممىسى مەۋجۇت بولغان بىر شەي. ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزى قانداقكى باشقا نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى شەرتلىرى، سەۋەبلىرى ۋە تاشقى ۋە ئىچكى ئامىللىرى بولغاندەك، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنىمۇ ئاللا تائالا شۇنداق نەرسە، ئايرىم بىر نەرسە قىلىپ ياراتتى. بۇنىڭكى يوللىرىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەۋەتىپ كىتاب چۈشۈرۈش ئارقىلىق بۇنىچۇ كۆرسىتىپ قويدى. نېمە قىلدى يەنە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا؟ مۇنداق قىلسىڭىز، ئىتتىپاق، بىرلىك، جىھاد، مانا مۇشۇ ئىش قىلسىڭىز، دۈشمەن قارشى تۇرسا، ياردەم، نېمە قىلسىڭىز، داۋاملىق ئاشۇ، ھېلىقى، نېمە ھالەتتە تۇرسىڭىز، جىددىي ھالەتتە، تەييارلىق ھالەتتە تۇرۇڭ، مۇشۇنداق شۇ دېدى. خۇرۇج نېمە قىلدى؟ دۈشمەنگە قارشى تۇرۇپ، ھۇجۇم نېمە قىلىڭ؟ جىھاد قىلىڭ دېدى. ئۇرۇش قىلىڭ دېدى. بۇنى نېمە قىلدۇق بىز؟ ئۇنى قىلىڭ دېگەندىن كېيىن، ئۇنىڭكى ئورنىغا باشقا نەرسە تاللىغاندىن كېيىن، ئىختىيار كىمدە ئىكەن؟ بۇنى قۇرئان ھەدىس دەپ قويۇقلۇق. دەپ قويغاندىن كېيىن بۇنى ئۇنىماقلىق. ھەر خىل سەۋەب بىلەن. ئۇنىمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ بالايىئاپەت، مۇشۇ مۈشكۈل مۇسىبەت بىزگە كېلىكلىك. ئەمدى بۇ يەردە قوپۇپ، ئاللا بۇنى كۆرسىتىپ قويسا، ئاندىن كېيىن ئاپىرىپ، ئاندىن كېيىن ئاللادىن خەپ بولۇپ، ئىسلام دىنىدىن خەپ بولۇپ، ھە؟ مۇنداق دىنىگە مۇشۇنداق خار بولامدۇ، مۇشۇنداق قىلامدۇ؟ ھەي، سەن قۇرئان بىلەن ھەدىسكە ئەمەل قىل. ئۇنى چۈشەن. شۇ بويىچە ئەمەل قىلساڭ، 1000 يىلدىن مىڭ نەچچە يىل ياقى قۇرئانغا ئەمەل قىلىپ، مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئىسلام دۇنيانىڭ ھەممىسى قاپقاراڭغۇ، ھېچ يەردە بىر ئىسلامنىڭ ئەسىرى قالمىغان ۋاقىت ئۆزىدە مۇھەممەد ئەلەيھىسسالام يالغۇز چىقىپ، يەنە ئاشۇ ۋاقىت ئۆزىدە بىر قانچە ئادەم بىلەن مەدىنەدە ئىسلام دۆلىتىنى قۇرۇپ، مۇستەقىل دۆلەتنى قۇرۇپ چىققان. نېمە قىلغان؟ شۇنداق قىلىسەن. ھە، يامان كۈننى، ياخشى كۈننىڭ ئۆزىدە دۆڭ-دۆڭ-دۆڭ يۈگۈرۈپ، كىچىككىنە زىيان كەلسە ئۇنى چىداپ تۇرالماي، ھەممىدىن ۋاز كېچىپ قاچساڭ، ھە، سەبر دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ئۇنى چىدىيالماي، ئاندىن كېيىن سېنىڭكى مۇستەقىللىق بولامدا؟ ئۇ ئاسان كېلىدىغان نەرسە ئەمەس. ئاش كاپىر دۈشمەنلەر، تاجاۋۇزچىلار سېنىڭ زېمىنىڭغا بېسىپ كېلىشتە ئاسان كىرمىدى. ئۇما نەچچە مىليون ئادەمنى قۇربان بېرىپ، ئىقتىساد ۋە ئۆمرىنىڭ ئۆزىنى بېرىپ ئاندىكى بېسىپ كىردى. سەنمۇ شۇنداق بېرىپ ئاندىكى قىلساڭ، ئۇ نەرسىنىڭ قارشىلىقىدا ئاندىكى قىلالايسەن. بولمىسا بىر پۇڭ چىقارغىلى بولماي ئۇ يەردە. يا ئۆمرۈڭ بىر سائەت ئۇنىڭغا بىر قىلالماي، يا پۇل بەرمەي، يا ئىقتىساد بەرمەي، ياكى ئۆمۈر بەرمەي، ياكى ئىلمىڭ بولسا ئىلمىڭ بەرمەي، ھەرىكەت قىلماي. ئاي، ئاپىرىپ مۇشۇ يەردە ئولتۇرۇپ، كومپيۇتېر ياكى تېلېفوننىڭ ئالدىدا ئۆزۈڭ جىم يەردە ۋاڭ، ۋاڭ، ۋاڭ قىلساڭ، نېمىلا ئىش بولىدۇ ئۇنىڭ بىلەن؟ ئاندىن كېيىن بولىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە ئەمدى ھىدايەت ۋە زالالەتنىڭ ئۆزى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ياراتقان بىر مەخلۇقى. بۇنى تاللىۋېلىشنىڭ نېمە زىيان، نېمە زالالەت، نېمە ھىدايەت، ئاللا بۇنى شۇ دەپ قويدى. دەپ قويغاندىن كېيىن بۇنى تاللىۋېلىش ھوقۇق بار. چۈنكى بىزدە ئەقىل بار. قالغان ھايۋاناتلاردا چۈ يوق. بۇنى قاراپ ئاندىن كېيىن تاللىۋېلىشسىز، مانا تاللىسىز، بۇ، مانا تاللىسىز، بۇنى دەپ بۇنى شۇ ئۆزىڭىز قىلىسىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆزىڭىز تاللاپ قالغاندىن كېيىن، ئىشنىڭكى ئۆزىڭىز قىلغاندىن كېيىن تاللاپ ھوقۇقنى بەرگەندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى مەسئۇلىيىتىدە ئۆزىڭىز چىقىسىز. خەقنى دۆڭگەپ قويمايسىز. بۇچۇ شۇ. بىزنىڭ ئېتىقادىمىز نېمە؟ مۇشۇ. ئەمدى ئىمام تاپتازان ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مەن يەشا، مەن يەشا دەپ بۇ يەردە تەقيىد قىلىشتا باردۇر، ئىشارەت بار، شۇنىڭكى جەزمەن شەن ئەمەس، مۇراد ھىدايەت بىلەن بولغان مۇراد، مانا ھەقنىڭكى يولىنى بايان قىلىش. بۇ يەردە ئاللا تائالا خالىغان كىشىنى ھىدايەت قىلىدۇ، خالىغان كىشىنى ئازدۇرىدۇ دېگەن گەپنى ئۆزى دەيدۇ. خالىغان كىشىنى نېمە ئۈچۈن قەيت قىلدى بۇ يەردە دېسە، بۇ يەردە ھىدايەت دېگەن ئىككى خىل مەنە ئىشلىتىلىدۇ. ھىدايەتنىڭكى بىرسى ئەينەن شۇ ھىدايەتنى ئاشۇ نېمە قىلىش، ئۇنى كۆرسىتىپ شۇ بۇنى ئىچىگە باشلاش. بۇ تەۋفىق. يەنە بىرسى ھىدايەتنىڭكى يولىنى كۆرسىتىپ قويۇش. ھە، ماشۇ يولچۇ، ئاشۇ ماڭسىڭىز، مانا ئاشۇ يەرگە بارىسىز. مەسىلەن، دوقمۇشقا پالان ئاشۇ يەرگە بارسا، مۇنداق بىر يەردە كۆرسىتىپ قويدى، دەپ. بۇ نېمە؟ ھىدايەت. يەنە بىر ھىدايەت بار. بۇ ئادەم سوراپ قالسا، قانداق بارىمەن دېسە، بۇ ئاپىرىپ ئاندىن كېيىن ما يەردە تەرىپ قىلىپ بېرىدۇ. سىز ما يەرگە مۇنداق ماڭىسىز، ئۇنداق ماڭىسىز، ما يەردە ئا يول، ما يول. بۇمۇ نېمە؟ ھىدايەت. ما يەردىكى ھىدايەت، بۇ يەردە يولنى بايان قىلىپ، ھاي، مانداق قىلسىز، مانداق تۈز ماڭىسىز، مۇنداق ماڭىسىز دەپ، بۇ ئەمەس. ئۇ ھىدايەت ئاشۇ نېمە؟ ئاللا ئۆزى مۇۋەپپەق قىلىدىغان بىر ھىدايەت. نېمە مۇۋەپپەق قىلىدىغان؟ ئەينەن كۆرسىتىپ قويغان شۇنىڭ ئىچىدە بولغان. بۇ ھىدايەت مۇراد دەيدۇ. مۇراد، مانا ھەقنىڭكى يولىنى بايان قىلىشتۇر، ھىدايەت بىلەن بۇ يەردىكى مۇراد شۇ ئۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ھەقنىڭكى يولىنى بايان قىلىش، بۇ نېمىدۇر؟ ئۇ ئامدۇر، پۈتكۈل نەرسىگە. مانا، ئاللا تائالا قۇرئانى كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېدى. بۇ يەردە ھىدايەتنىڭ ھەممىسى بۇ يەردە ئا مىللەت، ما مىللەت، ئۇ، بۇ، ما مۇسۇلمانلار دېگەنلىك ئەمەس. بۇ مۇسۇلمانلار ۋە ئۇنىڭدىن باشقا ئىمان ئېيتمىغان كاپىرلارنىڭ ھەممىسى ئام. مەن نېمە دەيدۇ؟ مەن ھىدايەتنى ئاشۇ كۆرسىتىپ قويدۇم دەيدۇ. قۇرئاننى چۈشۈرۈپ، پەيغەمبەرنى ئەۋەتىپ، مەن مۇشۇنداق كۆرسىتىپ قويدۇم دەيدۇ. بۇ ئاللا تائالانىڭكى نېمىسى بۇ؟ ھىدايەت قىلدى دېگەن نېمە ئۇ؟ ئام بولىدۇ. ما يەردىكى ھىدايەت خاس بولۇپ، ئۇنى كۆرسىتىپ قويغاندىن كېيىن، ئەينەن شۇ يولنىڭ ئىچىدە مېڭىپ، مۇسۇلمان، مۇئمىنلاردەك، مانا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئۇمۇ ھىدايەت. بۇ يەردىكى ھىدايەت مۇشۇ ھىدايەت مۇراد دەيدۇ. بولمىسا، نېمە ئۇ؟ زادى ئاللا تائالا خالىغان كىشىنى ھىدايەت قىل دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھىدايەت قىل، ئاللىماقچى قۇرئان كەرىم پەيغەمبەر ئەۋەتىپ بولسا، يەنە ھىدايەت قىل ئەمەس. بۇ خاس ھىدايەت مۇراد بۇ يەردە دەيدۇ. ئىزلال دېگەن نېمە دەيدۇ؟ ئازدۇرۇش دېدۇق. ئازدۇرۇش بۇ بىر ئىبارەتتۇر، بىر بەندىنىڭكى ئېزىپ كەتتى دېگەن نەرسىنى تېپىشتىن. ياكى ئۇنى زال دەپ، يەنى ئازغۇن دەپ ئاتىشتىن ئىبارەت بولغان بىر نەرسىنى دەيمىز، ئازدۇرۇۋەتتى دەيمىز. بۇ نېمە؟ مەنىۋى نەرسە دېگەن گەپ. ئېزىپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى ھېسسىي نەرسە بولۇپ، ياكى ئاپئاق بولسا قاپقارا ياكى تۈز بولۇپ گوپپا چۈشۈپ كەتتى دەپ، ما بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بىلىدىغان نەرسە ئەمەس دېگەن گەپ. نېمە ئەمەس دېگەن گەپ؟ يەنى بۇ مەنىۋى نەرسە. نېمە دېگەن گەپ؟ ئۆزىدىكى ۋىجدان، ھە، تېپىش قۇۋۋىتى. مەن ئېزىپ كەتتىم دېگەن نەرسە نېمە بولىدۇ؟ بۇ بولىدۇ دەيدۇ. يا ئۇنى ئاتىغانلىق، ئېزىپ كەتتىم دەپ ئاتىغانلىق بولىدۇ دەيدۇ. چۈنكى يوق مەنا مۇشۇنىڭكى مۇئەللەق بولۇشى ئاللانىڭكى خالىشىغا مۇئامىلە قىلىشقا نېمە يوق، ئۇنىڭغا ھېچقانداق بىر ئالاقىسى يوق. يەنى، ئاللا تائالانىڭكى ما يەردە ئازدۇرۇۋەتتى دېگەن گەپنىڭ ئۆزى، ھە، ئېزىپ كېتىپتىمەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ۋىجدانى، تېپىش قۇۋۋىتى ئارقىلىق بۇنى بىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالانىڭكى بۇ يەردە ئازدۇرۇۋەتتى دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ يەردە ئاللانىڭكى خالاپ مۇشۇنداق ئازدۇرۇۋەتتى دېگەن گەپنىڭ ئالاقىسى يوق دەيدۇ. چۈنكى بىز يۇقىرىدا ئوقۇدۇق. مانا ئاللا تائالا پۈتكۈل ياخشى ئىشنىڭكى ئۆزىنى يامان بولامدۇ ھەممىنى ياراتتى. ئەمما شۇنى ياراتقاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى ياخشى ئىشنى قىلغان بولسا ئاللا رازى. بۇ ئاللانىڭكى ئىرادىسى ۋە خاھىشى بىلەن بولغان بولىدۇ. ئەمما ئۇ ئىشنىڭ ئۆزى يامىنىنى قىلغان بولسا، ئۇ چاغدا ئەسكى ئىشنى قىپتۇ. كۇپۇر، ھاراق ئىچىش ۋە ھاكازا ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزى، بۇ ئىشنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئاللا رازى بولمايدىغان، مانا ئىرادە قىلغان ئىرادىسى بىلەن، خاھىشى بىلەن، تەك نېمە بىلەن، ئۇ يەردە ئىرادە قىلىش بىلەن بولمايدىغان بىر ئىش. چۈنكى ئاللا ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ رازى بولمايدۇ. ئۆزى ياراتقان بولسىمۇ. ئىنناللاھە لا يەرزا، ئاللا تائالا نېمە قىلدى دەيدۇ؟ كۇپۇردىن رازى بولمايدۇ دەيدۇ. رازى بولمايدۇ. ئەمما يارىتىپ قويدى. يارىتىپ قويغان تاللاشنىڭ ئۆزىنىڭ ھوقۇقى شۇ. ئەمما ياخشىنىچۇ ئاللا ئۇنى رازى بولىدۇ. ئەمما شۇنىڭ ئىچىدە بىز ھەممە نەرسە بار. شۇ ياسىغان نەرسە، مەسىلەن، ئۆي بىناسى ھەممە ئادەم يا دۆلەت نېمە ياسىغان نەرسە شۇنداق بولىدۇ. ياسىغان نەرسە كەلگەن ئۆزىدە ما نەرسە مانداق ئىشلەتسە، ئىشلەتكەن ئادەم مېنىڭ دېگىنىدەك ئىشلىتىپتۇ، رازى بولغان گەپ. ئۇنىڭ قاتارىدا بۇ ئىشلەتكەن نەرسە، سانىغان يا سانائەتنىڭكى ماللىرىنىڭ ئىچىدە ھەم ئەسكىسى بار، بولمايدىغان، بۇزۇلۇپ كېتىدىغان. ئەمدى بۇنى ئاپىرىپ ماشىنا قىلىپ قويمىسۇن بولمايدۇ ئەمدى. مەلۇم مۇددەت بۇزۇلۇپ كېتىدۇ دەپ. ئاپىرىپ بۇ ئادەم ئاندىن بۇزۇپ، ئاندىن قىلىپ قويسا، بۇ ئادەم ياسىغان ئادەم ئۆزى ئاندىن رازى بولامدا، ئۆزى ياسىغاندىن كېيىن، ئاشۇ دېگەن ۋاقتىدا مۇنداق ياشاپ، شۇ بويىچە ماڭسا، ئاندىن كېيىن بۇ ئادەم خوش بولغان رازى بولار. ھە، ۋاي، ماشائاللا، مەن ياسىغان نەرسە مېڭىپتۇ دەپ. ئاندىن كېيىن ئۇنى قىلمىغان نەرسىگە ئاپىرىپ، مەن قىلىپ قويدى توغرا. ئۇنى تاللاپ ئادەم قويسا، ما كوينى كۆرسىتىپ قويسا، مانا مەن بۇنىڭغا رازى ئەمەس دەيدىغان گەپ. شۇنىڭدەك ئاللا تائالا مۇشۇنداق دەيدۇ. نەئەم. ھە، بەزى ۋاقىتىمىزدا ھىدايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىمۇ قارىتىدىغان ئىشچۇ بار دەيدۇ. مانا، نېمە پەيغەمبىرىمىز يەھدى، سەن ھىدايەت قىلىسەن دېگەن گەپنى ئىشلىتىمىز. ئۇ چاغدا مەجاز بولغان ھالەتتە بولىدۇ. قانداق؟ تەسەببۇپنىڭكى يولى بىلەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھىدايەت قىلدى، سەن پەيغەمبەر، سەن ھىدايەت قىلىسەن، مەن بىز دۇئالىدا ھەممە قىلىمەن. ئوقۇيمىز. قۇرئاندىن بار. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دېگەن گەپ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما ئادەمنىڭكى ھىدايەت تېپىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە؟ سەۋەب. سەۋەب بولۇش ئېتىبارى بىلەن ئەسلى ھىدايەت قىلغان كىشى ئاللا. ئەمدى شۇ سەۋەبى بولغان سەۋەب بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھىدايەت قىلدى دەپ ئىشلىتىدىغان ئىشچۇ بار دەيدۇ. مانا قانداقكى ئىسناد قىلىنىدۇ بۇ ھىدايەتنى قۇرئانغا. قۇرئان نېمە دەيمىز ئەنە؟ ھۇدەن لىل مۇتتەقىن. زالىكەل كىتابۇ لا رەيبە فىھى ھۇدەن لىل مۇتتەقىن. مانا مۇتتەقىلارغا بۇ قۇرئان نېمىدۇر؟ ھىدايەتتۇر. شۇ. يەنى قۇرئان نېمە قىلىدۇ؟ ھىدايەت قىلىدۇ دېگەن گەپ بولدى. بۇ يەردە ھىدايەت قىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى ھەقىقىي ھىدايەت قىلىپ، مۇشۇنداق يارىتىپ قىلغان زات ئاللا. ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى بىر سەۋەب بولغاندىن كېيىن، چۈنكى ئۇنىڭ ئىچىدە ئىمان ئېيتىپ، ئاشۇ راست دەپ، ئۇنى ئىشلەپ بىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلغان بولسا، يەنى بۇ ئادەمنىڭكى ئاشۇ توغرا، ئاشۇ كۆز قاراش، ئاشۇ توغرا ئېتىقادقا بېرىشنىڭ ئۆزى نېمە بولدى؟ قۇرئان سەۋەب بولدى. ئۇنىڭ ئۈچۈن سەۋەبكىمۇ ئاشۇنداق مانا قارىتىپ، مانا قۇرئان ھىدايەت قىلدى دەيدىغان ئىشچۇ بار دەيدۇ. يەنە بەزىدە ئازدۇرۇشنىڭ ئۆزىنى شەيتانغىمۇ ماجاز جەھەتتە ئىسناد قىلىدىغان ئىش بار. مانا ئەسلىدە ئازدۇرۇش كىم ئۇ؟ ئازدۇرۇشۇۋەتتى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئەسلى ئاللاغا قارىتىلغان گەپ. يەنى خالىغان كىشىنى ئازدۇرىدۇ. خالىغان كىشىنىڭكى ئۆزىنى ئازدۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ھېلىقى ئازدۇرغان ھېلىقى سەۋەبنىڭ نېمە ئەمەس، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ خاس بىر نېمىسىچۇ بار، يەنى تەۋپىق. يەنى بۇ نەرسىنى ئۆزى ئاللا ئۆزىچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ ھەقىقىي ئاللاچۇ قىلىدۇ بۇنى دەيدۇ. ئەمدى بۇنى ئاپىرىپ ھازىر قىلغاندىن كېيىن ئۇنىڭكى شەيتان ئازدۇرۇۋەتتى، پالان نەرسە ئازدۇرۇۋەتتى دەيمىز. دېگەندىن كېيىن بۇ نېمە؟ ماجاز. قانداقكى مانا ماجاز بولۇپ، ئەسلى شەيتان ئا ئادەمنىڭكى ئارقىغا كىرىپ، ئۇ ئادەمنى ئۆزى ئېزىپ كەتكەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن شەيتان نېمە؟ ئازدۇرۇۋەتتى دەيمىز. ئەمما ماھىيەتتە ئازدۇرغان نەرسىلەرنى ھەممىنى ياراتقان كىم؟ ئاللا. ئۇنداق بولغاندىكىن، ئاللا مۇشۇنداق قىلغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاندىكى سەۋەبى دۇنياغا سەۋەب قىلىش ئارقىلىق ئاندىكى بۇ ئىشنى مۇشۇنداقچۇ قىلدى. قانداق ئىسناد قىلىدۇ بۇ ئازدۇرۇشنىڭ ئۆزى بۇتقا؟ ۋاي بۇت ئازدۇرۇۋەتتى دەيدىغان ئىش بار. بۇ ئازدۇرۇۋەتتى دېگەن گەپنىڭ ئۇنىڭكى ئۆزى بۇ يەردىكى ھەقىقىي ھېلىقى ئازدۇرۇۋېتىش نېمىسى بولىدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئۈستىدە ماجازىچۇ بولىدۇ. بولمىسا ھەقىقىي كىم؟ ئاللا. ئاللا ئازدۇرۇۋاتىدۇ دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ ئاللا ئازدۇرۇۋاتىدۇ دېگەن گەپ ئازدۇرۇشنىڭ ئۆزىنى ئاللا يارىتىپ، كۆردۈڭمۇ دەپ مۇشۇنداق قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن ئۇ پەيغەمبەرنى ئەۋەتىپ، ئاندىن كېيىن ھەممە نەرسە چۈشەندۈرۈپ، ئارقىدىن بۇنى ئۇقتۇرۇپ قالغاندىن كېيىن قانداق بولغاندىن كېيىن، ئاشۇ ئادەم مۇشۇنچە ياراتقاندىن كېيىن مانا قىلىپ ئۇنىمىغاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلىپ كەتتى؟ يەنە ئاللا ئازدۇرۇۋەتتى. ئەنە ئۇشۇنى ئۇنىماي، ئاندىن بۇ نېمە ئېزىپ كېتىش بولدى يەنە. بۇ دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن بىزنىڭكى ئىسلام ئۇستازلىرىنىڭكى كالامىدا، يەنى ئەھلى كالام، يەنى پەلسەپە ئالىملىرى دەيلى. مۇشۇ ئالىملىرىمىزنىڭكى سۆزىدە دېيىلىدىغان گەپ شۇدۇركى، جەزمەن ھىدايەت بىزنىڭكى ئېتىقادىمىزدا ئېھتىدانى يارىتىشتۇر. يەنى ھىدايەت قىلدى دېگەن گەپ، يەنى ئا ئادەمنىڭكى ھىدايەت تېپىشنىڭ ئۆزىنى ئاللا ياراتتى دېگەنچە ئۇ ئادەمنى يارىتىپتۇ، شۇ بويىچە مېڭىپتۇ دېگەن گەپ بولىدۇ. ۋە ھاداھۇللاھۇ فەلەم يەھتەدى دېگەنگە ئوخشاش. نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالا بۇ ئادەمنى ھىدايەت قىپتۇ، ئەمما ھىدايەت تاپالماپتۇ دەيدىكەن. يەنى ھىدايەت قىپتۇ دېگەن گەپ، يەنى ئاللا تائالا ھىدايەت يولىنى بايان قىپتۇ، قۇرئان، پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق. بۇنى ھىدايەت قىپتۇ دەپ قويۇپتۇ. لېكىن ئەمەلىيەتتە بۇ ئادەم نېمە قىلماپتۇ يەنە؟ توغرا يولغا ئىمان ئېيتقىلى شۇنىڭ بويىچە ماڭغىلى ئۇنىماپتۇ دەيدىغان گەپ بار دەيدۇ. بۇ نېمىدۇر؟ ماجازدۇر. نېمىدىن؟ دالالەتتىن. ۋە دەۋەتتىن ئىھتىداغا، يەنى ھىدايەتكە قىچىرىشتىن نېمە؟ ماجاز. بۇ مۇشۇ ماجاز شۇ گەپ دەيدۇ. ئەمدى مۇتەزىلە دەيدىغان بىر پىرقە بار، ئازغۇن. بۇ مۇتەزىلىنىڭكى كۆز قارىشىچە ھىدايەت دېگەن نېمە دەيدۇ؟ ھىدايەت دېگەن توغرا يولنى بايان قىلىپ بېرىش. بۇنى ھىدايەت دەيمىز دەيدۇ. بۇ توغرا يولنى بايان قىلىپ بېرىشنىڭ ئۆزى مانا بىز باشتا دېگەندەك ئىككى خىلنىڭكى مەنىنىڭ بىرى. يەنە بىرىنى دېمەيدىكەن-دە ئۇلار. بۇ دەيدۇ. مانا بۇ ھىدايەتنى مۇشۇنداق دېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھىدايەت دېگەن گەپ توغرا يولنى بايان قىلىپ كۆرسىتىپ قويۇش، بايان قىلىپ بېرىش خەلققە دېگەن گەپنىڭ ئۆزى باتىل. نېمىشقا؟ ئاللا تائالانىڭكى، «ئىننەكە لا تەھدى مەن ئەھبەبتە.» جەزمەن سەن مانا ياخشى كۆرگەن ئادەمنى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سېنىڭكى تاغاڭنى ياخشى كۆرۈپتىڭ، ئەبۇ تالىپنى. سەن ئۇنى نېمە قىلالمايسەن؟ ھىدايەتچۇ قىلالمايسەن. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارىتىلغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى تاغىسى بولغان ئەبۇ تالىپنىڭ ئۆلىدىغان ۋاقتى ئۆزىدە، مەككىدىكى ۋاقتى ئۆزىدە ئۇ يەرگە كىردى، سەكرات ۋاقتىدا، ئاز قالغان ۋاقتى. ئۇ يەرگە كىرسە، ھېلىقى ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب بار. بار بولغاندىكىن پەيغەمبەر شۇنداق دەيدۇ، ھەي تاغا، سەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دە. دېسەڭ، مەن مۇشۇ گەپنى ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقىتتا ھۆججەت قىلىپ، سېنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىڭگە مەن گۇۋاھلىق مۇشۇنداق قىلىمەن دەيدۇ. دېگەندىن كېيىن، ئىككىسى قوپۇپ، ھەي ئەبۇ تالىپ، سېنىڭكى داداڭ بولغان ئابدۇل مۇتتەلىپنىڭ دىنىدا يۈز ئۆرەمسەن؟ بۇ قانداق قىلسا، بۇ قانداق بولىدۇ دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئاخىرىدا ئەبۇ تالىپ نېمە دەيدۇ؟ مەن مېنىڭكى دادام بولغان ئەبۇ مۇتتەلىپنىڭكى دىنىدىمەن دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ چاغدا يەنە شۇنداق قىلىمەن دەپ پەيغەمبەر دېگەندىن كېيىن ئۇنىڭغا قارىتا نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئايەت چۈشىدۇ. ھەي مۇھەممەد، ھىدايەت مېنىڭ قولۇمدا. سەن ياخشى كۆرگەن كىشىنى سەن ھىدايەت قىلالمايسەن. ھىدايەت مېنىڭ قولۇمدا. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتە دېيىشتىكى سەۋەب نېمە؟ يەنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ بېرىپ بولسا ھىدايەتنىڭ يولىنى كۆرسىتىپ قويۇلۇق ئەنە. كۆرسىتىپ قويۇلۇق. ئەمدى مۇتەزىلە قىلىپ ھىدايەتنىڭ ئۆزىدە، ھىدايەتنىڭكى نېمىسى ئۇ؟ يولىنى كۆرسىتىپ قويۇش، بايان قىلىپ بەرسە بولىدۇ دەپ قويساق، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ئانى نېمە قىلار؟ ھىدايەتنىڭ يولىنى كۆرسەتمەپتۇ دېگەن گەپ بولىدۇ. ھىدايەتنىڭ يولىنى كۆرسەتمەپتۇ دېسەك، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىسالەتنى ئادا قىلماپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئادا قىلماپتۇ دېگەن بولغاندىكىن، ۋاھالۇكى پەيغەمبەر ئاللا تائالا سەن ياخشى كەلگەن كىشىنىڭكى ھىدايەت قىلماپسەن دېگەن گەپ بولىدۇ. ئەگەر مۇھەممەد ئەلەيھىسسالام شۇ رىسالەتنى ئادا قىلمىغان بولسا، ئۇ چاغدا بايان قىلمىغان بولسا، ئۇ چاغ پەيغەمبەر ئەمەسكەن دەۋاتىتتى. لېكىن مۇنداقچۇ دېمىدى. دېمەك، بۇ يەردىكى ھىدايەتنىڭ ئۆزى ئىنسانلارغا ئاللا تائالا ئالاھىدە ئىنئام قىلىدىغان، مانا ئاشۇنداق نېمە ئىكەن، بىر ئالاھىدە ھىدايەتكەن. يەنى ھازىر دېگىنىمىزدەك. ئىككى خىل ھىدايەت. ۋە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، «ئاللاھۇممە ھدى قەۋمى» دېدى. «ھى ئاللا، مېنىڭ قەۋمىمنى ھىدايەت قىلسىلا» دېدى. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولۇپ، شۇ مەككىدە بولسۇن، مەدىنىدە بولسۇن، ئۆزىنىڭ ھاياتى تۈگىگەن قەدەر زادى ھىدايەت نېمە؟ ھەر قانداق ۋاقتىمىز جاپا مۇشەققەت، ئۆلۈم ۋە ھاكازا بولسۇن، ئۇنى قورقماي، ئۇنى نېمە قىلدى؟ ھىدايەت نېمە قىلدى؟ كۆرسەتتى. نېمە؟ قۇرئانغا ئەگىشىڭلار، ماڭا ئەگىشىڭلار دەپ كۆرسەتتى. ئەمدى كۆرسەتكەن بولۇپ تۇرغۇن، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەگەر سىلى دېگەندەك ھىدايەت بايان قىلىش، ھىدايەت بايان قىلىش دېگەن مەنىدە بولغان بولسا، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە مۇنداق دۇئا قىلىدۇ؟ ھەي ئاللا، مېنىڭكى قومۇمنى ھىدايەت قىلسا، نېمە ئۈچۈن قىلىدۇ؟ چۈنكى ھىدايەت قىلىپ تۇرغۇن، نېمە، بايان قىلىپ تۇرغۇن يەنە ئاشۇ گەپنى دەمدا؟ دېمەيدۇ. بۇ يەردىكى ھىدايەت ئۇ مۇتەزىلىنىڭ دەۋاتقان ھىدايەت ئەمەس، بۇ ھىدايەت ئۇ مەنىدە ئەمەس. بۇنىڭ گېپى نېمە؟ خاتا. شۇنىڭ بىلەنكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھىدايەتنىڭ يولىنى بايان قىلدى ۋە ئۇلارنى توغرا يولغا تېپىشقا نېمە قىلدى؟ باشلىدى. نېمە قىلدى؟ قىچىدى. مانداق قىلىڭلار دېدى. مۇشۇنداق تۇرغان مانا ئايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئادا مۇشۇنداق دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇتەزىلىنىڭكى ھىدايەت دېگەن توغرا يولنى بايان قىلىپ بېرىش دېگەن گېپى نېمە ئىكەن؟ ئۇ قۇرئان ھەدىسكە زىت بولغان خاتا ئىكەن دەيدۇ. ئەمدى يەنە بىرسى مەشھۇر. يەنە مۇتەزىلىنىڭ ئۆزى. چۈنكى ئالدىنقى قېتىمدا نەچچە قېتىم دېگەندەك، چۈنكى ئىسلام دۇنياسىدا ئەڭ خەتەرلىك بولغان كىشىلەرنىڭ ئۆزى شۇ ۋاقىتتىن تارتىپ كۈنىمىزگە كەلگۈچىلىك مۇشۇ مۇتەزىلە ۋە ئۇنىڭكى پۇشتىدىن چۈشۈپ قالغان ئاشۇنداق ئازغۇن پىرقىلار. بۇ ناھايىتى، چۈنكى بۇلار ئەقىلنى ئاساس قىلىدۇ-دە. چۈنكى دۇنيادىكى كۇپۇر، يەنى دۇنيادىكى ئىنسانلارنىڭكى نېمىسى، مانا نەچچە، نېمە، مۇسۇلمانلاردىن بىر قانچە يۈز، بىر قانچە ھەسسە، يەنى ئۇلار 8 مىليارد بولغان بولسا، ھازىر ئىنساننىڭكى 2، 2.5 مىليارد مۇسۇلمان. ئۇنىڭكى نېمە، ئۇ ئۈچتىن ئىككىسى كاپىر دېگەن گەپ بولىدۇ. مۇشۇنىڭ ئاساسەن ئاشۇنداق خاتا ئېتىقادتا بولۇشى نېمە ئۈچۈن بولىدۇ؟ ئۇلارنىڭكى خاتا ئېتىقادتا ئاشۇنداق بولۇشىنىڭكى ئۆزى ئاشۇ ئەقىلگە تايىنىدۇ. ئەقىلنىڭ ھەممىسى نېمە قىلالمايدىكەن، ئەنە، توغرىچە يول باشلالمايدۇ. ئەقىل ھەممىنى بىلىدۇ، ئۇنداق ئەمەس، ئۇنداق مۇتلەق نېمە يوق. شۇ ئەقىلنىڭ ئۆزىنى قۇرئان، ھەدىس، ۋەھىينىڭكى سايىسىدە بولسا، شۇنىڭ دائىرىسىدە ئىشلەتسىڭىز تاپالايسىز. بولمىسا ئۇنىڭ ئۈستىگە ئەقىلىڭىزنى قويسىڭىز، ئاشۇنداق بولىسىز. ئاشۇنداق بولغاندىن كېيىن ئۇلارنىڭكى ھەر ئازغۇن مىللەت خەلقنىڭكى قېشىغا، سەن نېمە ئۈچۈن بۇنىڭغا ئېتىقاد قىلىسەن دەپ بېقىڭلار قېنى. ماشائاللا، ئۇنىڭكى دەلىل، پەلسەپە، ئۇنىڭكى كۆز قاراش، دەلىل، پاكىت دېگەن پەۋقۇلئاددە قويۇۋاتىدۇ. ۋاي، ئۇنداق بولغان، مۇنداق بولغان دېدى. چۈنكى ئەقلى شۇنىڭغا ماقۇل دېدى ئەمدى. نېمە بۇ؟ بۇنداق بولغاندىكىن شۇڭا بۇ كىتابلارنىڭ ئۆزىدە مۇتەزىلىنىڭ گېپىنىڭ جىق چىقىشى شۇ. ئەمدى مەشھۇر شۇدۇر جەزمەن ھىدايە دېگەن، ھىدايەت دېگەن گەپ مۇتەزىل پىرقىنىڭكى كۆز قارىشىچە، ئەد-دالالەتۇل مۇسىلەتۇ ئىلەل مەتلۇب دەپتۇ. يەنى بىر ئىرادە قىلىنغان، بىر ئادەم ئىرادە قىلغان، مەقسەت قىلغان بىر نىشانغا يەتكۈزىدىغان ئۇقتۇرۇش. شۇنى دەيمىز، ئۇنى، ئاشۇ ئۇقتۇرۇپ قويغان بولسا، بۇنى ھىدايەت دەيمىز. يەنى بىر ئادەم بىر ھەقنى، مەسىلەن، ھەقنى نېمە قىپتۇ ئادەم؟ مەقسەت قىپتۇ. شۇ ھەقنىڭكى ئۆزىنى يەتكۈزۈپ قويغان ئاشۇ ۋاسىتىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇنى ھىدايەت دەيمىز دەپتۇ. ئەڭ مەشھۇر گېپى شۇ ئىكەن. لېكىن ئامما بار. ئەمما بىزنىڭ نەزىرىمىزدە نېمە؟ ئۇ ئەد-دالالەت ئەلا تارىقىن يۇسىل ئىلەل مەتلۇب. مانا بۇ مەقسەتكە يەتكۈزىدىغان يولنى قىلىپ قويۇش، ئۇقتۇرۇپ قويۇش. بىزنىڭ مەقسىتىمىز ھىدايەت شۇ. يەنى ما يول مۇنداق ماڭسۇن ماۋۇ دەيدۇ. مانىدا نېمە دەيدىكەن؟ مەقسەتكە يەتكۈزگەن ئۇقتۇرۇش دەيدۇ. دالالەت، كۆرسىتىپ قويۇش دەيدۇ. مۇنداق كۆرسىتىپ شۇ. بىز يولنى تارتىپ، مۇشۇ، مۇشۇ ھەدىس قۇرئان بويىچە ماڭسۇن مۇشۇنداق بولىدۇ دېگەن گەپچۇ دەيدۇ. مەيلى ئۇ ۋۇسۇل، مەيلى ئۇ ئادەمنىڭكى شۇ مەقسەتكە يېتىش دېگەن گەپنىڭ ئۆزى مەن بولسۇن ۋە ھىدايەتنىڭ ئۆزى بولسۇن ياكى چۇ بولمىسۇن. بىز ئۇنى دەيمىز، ئۇنى مەقسەتكە يەتكۈزۈپ قويغان بىر يولنى ئۇقتۇرۇپ قويۇش. يەنى يول مۇشۇ دېيىشنىڭ ئۆزىنى دەيمىز، ئۇنى ھىدايەت دەيمىز دەيدۇ. يەنى دېمەك، مانا ھىدايەت بىلەن زالالەت، شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى ھىدايەت قىلدى ۋە ئازدۇردى دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ئېتىقادىمىز، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى شۇ مۇشۇ ئەمدى. مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ ئېتىقادچۇ قىلىمىز ئەمدى. وما هو الأصلح للعبد فليس ذلك بواجب على الله. ئەمدى يەنە بىر كۆز قاراش بار. ئەمدى دەيدۇ، وما هو أصلح للعبد. بىر بەندە كىشىگە ئەڭ ياخشى بولغان نەرسە ئۆزى. بۇ نەرسە ئاللا تائالاغا قىلىش ۋاجىپ ئەمەس دەيدۇ. ۋاي، بەندەمنىڭ ئۆزى ما ئىشنى ياخشى كۆرىدىكەن، ئۇنداق قىلىدىكەن، مانا مەن قىلىشىم كېرەك دەيدىغان ئۇنداق ئېتىقاد بولمايدۇ. ئۇنداق ئىش يوق. نېمىشقا؟ چۈنكى ئىنساننىڭكى ياخشى نەرسە كېرەكنى ئوبدان بولىدۇ، ما نەرسە ياخشى دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىنسان ئۆزىچە بۇنى بىلىپ بولالمايدۇ. نېمە قىلالمايدۇ؟ بىلالمايدۇ. ئەگەر بىلگەن بولسا، ئاللا تائالانىڭكى كىتاب چۈشۈرۈشى، شۇنىڭدەك ئۇنىڭكى نېمىنى، پەيغەمبەرنى ئەۋەتىشنىڭكى نېمىسى يوق، ئېھتىياجى يوق. ئەمدى توغرا، ئۇلاردا ئەقىل بار. ھەممە يەردە ئىنسانغا ئوخشاش. بۇ ئىنسان ئىنسان بولغاندىن كېيىن ھايۋانلار پەرق قىلغان نەرسە بىردىنبىر نەرسە ئەقىل، تەپەككۇر. مانا مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن قالغان مەخلۇقاتلاردىن، قالغان جانلىقلاردىن پەرق ئېتىمىز. پەرق ئەتكەندىن كېيىن بۇ ئەقىل ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئەگەر ھەممە نەرسىگە ئەقىل، مانا شۇ مۇتەزىلىدەك ھەممىنى ئەقىل بىلىدۇ دەيدۇ. مانا مۇشۇ نەرسىنى ئەگەر ئاشۇنداق تاللاپ قويساق، قانداق بولىدۇ؟ دۇنيادا ھەر قىلغان خاتا ئىش بار. شۇ خاتا ئىشنىڭكى ئۆزىنى خاتا قىلغان ئادەم سوراپ باققىلى قېنى، نېمە دەيدۇ؟ مانا ھازىرقى بوۋاتقان زۇلۇم، شۇنىڭدەك يەنە پەلەستىن ۋە ئۇنىڭدىن باشقا يەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق زور تاجاۋۇزچى ئاشۇنداق كىشىلەرنى بېرىپ ئۆلتۈرۈپ، ئاشۇ يەردە كىرىپ ئۇنى پارتلىتىپ، ئاشۇنداق ھەر خىل زېمىننى بېسىۋېلىپ قىلىشى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ نېمە دەيدۇ؟ ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇ مېنىڭ شۇنداق قىلىشىم ياخشى دەيدۇ. نېمە دەيدۇ ئۇنى؟ ياخشى دەيدۇ. شۇنداق بىزنىڭكىدەك زېمىنىمىزنى بېسىۋېلىشى، بىزنى سۈرگۈن قىلىشى، دىنىي ئېتىقادىمىزنى ۋەيران قىلىشى، بىزنىڭكى غۇرۇر ۋە ۋىجدانىمىز ھېچقانداق بىر نەرسە قويماي، ئاشۇنداق دەپسەندە قىلىشىنىڭ ئۆزى ئاشۇ خىتاينى نېمە دەيدۇ ئۇنى؟ بىز مۇشۇ جۇڭگو دۆلىتىنىڭ ئۆزى مۇستەقىللىقنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن، بىخەتەرلىكنى قوغداش ئۈچۈن قىلىمىز، بۇ ياخشى ئىش دەيدۇ. نېمە دەيدۇ بۇنى ياخشى دەيدۇ؟ يەنى دېمەك، بۇ ياخشى ئىشنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئەقلى قىلالمايدىكەن، بىلەلمەيدىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئىنسان ئۈچۈن ياخشى بولغان نەرسىنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنى ئاللا ئۈچۈن قىلىپ بېرىدىغان ئىشچۇ يوق. ئۇنداق ئىش يوق. چۈنكى ئاللا تائالا پۈتكۈل نەرسىنى ياراتقان بىر زات. زات بولغاندىن كېيىن نېمىنىڭ ياخشى، نېمىنىڭ خاتا ئىكەنلىكىنى ئۇ نېمە قىلىدۇ؟ ئىنساندىن نەچچە يۈز ھەسسە ئۇنى شۇ بەك بىلىدۇ. قانداقكىن ھازىرقى دۇنيادىمۇ قانداق بىر مالنىڭكى ئۆزىنى ئىگىسى كەشىپ قىلغان، ياسىغان ئادەمنىڭ ئۆزى ئۇ مالنىڭكى قانداق ئىكەنلىكىنى باشقا ئادەمگە نىسبەتەن بەك بىلگەندەك، ئاللا تائالا مانا پۈتكۈل مەۋجۇداتنىڭ ئۆزىنى يوق يەردىن بار قىلىپ، مانا مۇشۇنداق قىلىپ ئېكىتىپ بارغان زاتنىڭ ئۆزى بىردىنبىر زات شۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ ئىچىدە يامان بولامدۇ، ياخشى، ھەممىنى ياراتقان زات. ئۇنداق بولغاندا قانداق يامان بولىدۇ، قايسى يامان، قايسى ئەسكى، بۇ زات ئۆزىچۇ بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئىنسانلارچۇ بۇنىچۇ بىلمەيدۇ. بىلمەي ئۇنىڭكى ئۆزى ئەقىل دېگەن مەخلۇق. مەخلۇقنىڭ ئۆزى قانداقكىن، مانا ئادەمنىڭ كۆزى ۋە ئۇنىڭ باشقا ئەزالىرىنىڭ ئۆزى خاتا بىر نەرسە كۆرۈپ قويۇپ، ئاشۇ توغرا دېگەندەك، مەسىلەن، قارىغا ئالغان ئادەم ئىككىنى تۆت، تۆتنى سەككىز كۆرگەندەك، مانا پاڭ ئادەمنىڭ ئۆزى گەپنى خاتا ئاڭلاپ قالغاندەك، كېكەچ ئادەمنىڭ ئۆزى، مانا نېمە بولىدۇ ئۇ چاغدا، توغرا گەپنى توغرا قىلغان خاتا قىلىپ قالغاندەك، ئۇ چاغدا ئىنساننىڭكى بۇ ئەقلىنىڭ ئۆزى، ئەگەر ئاشۇنى ئىدارە قىلىپ تۇرىدىغان يۇقىرىدا بىر نەرسىنىڭ سايىسىدا بولمىسا، ئۇ چاغدا ئاشتاقچۇ بولغان گەپ. شۇڭا بەندىلەرنىڭ ئۆزىگە، كىشىلەرنىڭ ئۆزىگە مۇۋاپىق دەپ قاراپ بەرگەن ئۆزى ئاللانىڭكى دەرگاھىدا بۇنى قىلىپ بېرىشى نېمە ئەمەس؟ ۋاجىپچۇ ئەمەس. ئۇ نېمە ئۇ؟ توغرا ئەمەس. ئاللانىڭ ئۆزىگە قاراتقان ھەممىنى بىلگەن زات بولغان شۇنىڭ ئاساسىغا بەرگەن بىر قانۇن بار، شۇ بويىچە قىلىدۇ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ھەر ئاينى ياراتمايتتى نېمىنى؟ مەن كاپىر، ھەر ئاينى مەن ياراتمايتتى كاپىر پەقىرنى، ئازابلانغان دۇنيا ۋە ئاخىرەتتە ئازابلانغان نامرات كاپىرنى نېمە قىلمايتتى؟ ياراتمايتتى. نېمىشقا؟ چۈنكى بۇ ئاخىرەتتە ۋەيلا ئۇنىڭ ئۈچۈن بولمايتتى، مانا مىننەت بولمايتتى بەندىلەرگە. بەندىلەرگە نېمە قىلمايتتى؟ مىننەتچۇ بولمايتتى. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاللا تائالا مۇشۇ ئازابلانغان دۇنيا ئاخىرەت بىر مىنچە كاپىرلار بار. ھەممە نەرسە ياخشى بولۇپ كەتكەن كاپىر. ھەر ئىشى بەك تۇرمۇش شۇنداق قاتتىق. ئاجايىپ بىر كاپىر بار. مانا مۇشۇ كاپىرنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلىپ ئۇنى ياراتقانلىق. ئەمدى بۇ كاپىرلار بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ بۇنىڭكى ئۆزى ئوبدان ئەمەستى دەيدۇ. ئەگەر ئوبدان دېگەن بولسا، ھەممىمىز باي قىلىۋاتسا بولاتتى دەيدۇ ئەمدى. بايچۇ قىلمىدى دەيدۇ ئەمدى. مانا قىلىش ئۇنداق ۋاجىپ بولمىغان بولسا، ھەر ئاينى ئاللا، مانا كاپىر، پەقىر، مۇئەززەپنى ئۇنداق ياراتمايدۇ. ۋەيلا بولمايدۇ ئاللا تائالا ئۈچۈن، مانا بەندىلەرگە مىننەت قىلىش بولمايدۇ. ئاللا قۇرئانى كەرىمدە سىلى مانى قىلىپ بەردىم، ئانى يارىتىپ بەردىم، مانى قىلىپ بەردىم دەيدۇ. دېگەندىكى بۇ يەردە مىننەت قىلىپ، ئېھسان قىلىپ مۇشۇنى دەۋاتىدۇ. نېمە دېدى؟ ئۇزكۇر، ۋەزكۇرۇنى دەۋاتىدۇ. دېگەننىڭ ئۆزى نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ئۇ بەندىلەرنىڭكى دېگىنى بويىچە ئەمەس، ئۆزىنىڭكى ئايرىم قىلغان بىر نەرسە. ئەگەر بەندىلەرنىڭ ئۆزى ئۆزىگە ئايرىم بىر نەرسە كەلگەن ھەممىسىنى دەيدۇ، ھازىرقى ساراڭلىرىدەك، مەسىلەن، مانا ھەممە نەرسىنى ئۆزى ئەر كىشىنى خوتۇن كىشىگە ئايلاندۇرىمەن، خوتۇننى ئايالغا ئايلاندۇرىمەن، خوتۇن كىشى خوتۇن كىشىلەر، ئەر كىشى ئەر كىشىلەر ئايلاندۇرغان بىر مەخلۇق چىقتى ئەمدى. بۇ نېمە دەيدۇ ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن؟ بۇ توغرا، بۇ گۈزەل دېموكراتىيەنىڭكى ئەڭ ئەركىنلىكنىڭ سىمۋولى دەيدۇ. بۇنداق قىلىپ بېرەمدۇ؟ بۇ توغرىمۇ؟ مانا بىر ئادەم بىر ئادەم زېمىن بېسىپ تۇرۇپ، ئاشۇنداق بىر خاتا نەرسىنى قىلىپ، ۋەيران قىلىۋاتسا، ئۇ ئۇنىڭ ئۈچۈن ياخشى. مانا ھازىرقى غەربىي ئەھۋالغا قارىسا. ئەمما شۇنى شۇنداق قىلىپ بېرەمدۇ؟ ئۇچۇ توغرا ئەمەس دەيدۇ. ۋە يەنە بولمايتتى. مەن ھىدايەتكە، ھىدايەت قىلغانلىققا ئاساسەن شۈكۈر ئېيتىشنىڭكى ۋاجىپ بولۇشى ۋە خەيرىياتتىن ئىبارەت بولغان ياخشى نەرسىنىڭكى، ھەر خىل ياخشى نەرسىنى تۆكۈش، يەنى ئۇنى يارىتىپ ئىنسانلارغا بېرىشتە بولغان بۇنداق بىر، بۇنىڭغا رەھمەت ئېيتىڭلار دېگەن گەپ لايىقچۇ بولمايتتى. مۇشۇ يەردە لايىق بولمىغان دېگەن نېمە دېگەن گەپكەن؟ ھە، ئاللا تائالا مۇشۇ بەندىلەرگە ياراتقان نەرسىلەرنىڭ ھەممىسى ئۆزى ياخشى دەپ قارىغاندىكىن شۇنداق بوپتىكەن. ئەمما ئىنسانلار بۇنى بىلمىگەندىكىن ئۇ چاغدا ما نەرسە ياخشى ئۇنداقچۇ بولمايتتى دەيدۇ. نېمىشقا؟ ئۇ شۈكۈرنىڭكى ئۆزىنىڭكى مانا قىلىش ۋاجىپنى ئادا قىلغانلىق جەھىتىدىن ئاندىن مۇشۇنداقچۇ بولمايتتى. ۋە يەنە بولمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئاللا تائالانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مىننەت قىلىشى. مانا ئەبۇ جەھىلنىڭكى، ئاللا لەنەت قىلسۇن، ئەبۇ جەھىلنىڭ ئۈستىگە لەنەت قىلىشنىڭ ئۈستىدىچۇ بولمايتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق نېمە قىلدى، نەچچە يەرنىڭ ئۆزىدە، ھەي پەيغەمبەر، سېنى ئانداق قىلدۇق، مۇنداق قىلدۇق، سېنى مۇنداق قىلىپ بەردۇق، ئەبەسەدە، مەسىلەن، ۋەززۇھادا. مانا نېمە قىلدۇق؟ فەۋەجەدەكە زاللەن فەئەغنا دېگەنلىدەك ئاشۇنداق نېمە قىلغان يەرلەر بار، مىننەت قىلغان يەرلەر بار. نېمە مىننەت قىلغان؟ ئاشۇ مىننەت قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا ئاللا تائالا ئىنسانلارنىڭكى ئاشۇ يەنە قايسى ئوبدان بولسا شۇنى قىلىپ بېرىدۇ، ۋاجىپكەن دېگەن گەپچۇ بولمايدىكەن دەيدۇ. ئەگەر ئۇنداق قىلسا قانداق قىلىدۇ؟ كاپىرلار ئۇنى تەلەپ قىلمايدۇ ئەنە. ئۇ مۇھەممەد دېگەن ئۇ نېمە ساراڭ دەپ ئۆلتۈرۈۋاتىمىز دەپ قانچىلىقچۇ قىلىقلىق. چۈنكى ئاللا تائالانىڭكى قىلىقى بۇ ئىككىسى بولغان ھەر بىرسىگە شۇ ئۆزىنىڭكى ئۇ نەرسىنىڭكى مەقدۇرىنىڭكى غايىسىدۇر، ئەسلەكتىن ئۇندا. يەنى ئاللا تائالانىڭكى ھەر ئىككىسى، مەسىلەن، ئەبۇ جەھىل ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر قارشى ئالساق، مانا ئەڭ ياخشى ئۆزى، ئۆزى تەقدىر قىلىپ بەكىتىلگەن نەرسە ئەڭ غايىسى ئاللا پەيغەمبەر پەيغەمبەر بولۇش، ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەبنىڭ ئۆزى كاپىر بولۇش. بۇ نېمە ئەسلى؟ نېمە ئەسلى بۇ؟ ئەمدى يەنە بولمايتتى، مەسۇملۇق ۋە تەۋپىقنى سوراشنىڭكى ئۆزى ئۈچۈن ۋە زەرەرنى كەشىپ قىلىش ئۈچۈن ۋە پىلخەس ۋە رەخا، يەنى يېشىلچىلىق ۋە كەڭرىچىلىك جايدا تېخىمۇ كەڭرى بەس يېيىش، تېخىمۇ ئۇنى قىلىپ بېرىش ئۈچۈن ھېچقانداق بىر نەرسە بولمايتتى. ئۆيدە بولمايتتى. نېمىشقا؟ ئەگەر ياخشىنى مۇشتاق بىر بىزنىڭ ئۆزى مۇنداق، مۇنداق قىلدى، يا ئاللا دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭ ئەكسى بولغان، ئۇ چاغدا ۋەيران بولۇش، يوقاشنىڭ ئۆزىگە بۇنى ئاللا تائالا ئاشتاق قىلغاندىن كېيىن، بۇنىڭ ئوخشاش ئاشۇ بەندىنىڭ ئۆزى ئاشتاق ياخشى ئىشنى قىلغاندىن كېيىن، بۇنى قاراپ ئۇ ئەسە، ئۇ ئوبدان بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئىككىسى ئوخشاش بولۇپ قالىدۇ. ئوخشاش بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا نېمە ئۈچۈن مانا مۇنداق قىلىپ بەردىم، يېشىل قىلىپ بەردىم، مانا يەڭنى قىلىپ بەردىم، ئۇنى قىلىپ بەردىم، مۇشۇنداق رىزقىنى كەڭرى قىلىپ بەردىم، زەرەرنى سىلدىچۇ، مانا مۇنداق قىلساڭ زەرەر بولىدۇ، مۇنداق قىلساڭ پايدا بولىدۇ، مۇشۇنداق تەۋپىق قىلىپ مۇشۇنداق قىلىپ بەردىم دېدى. دېگەن ئۆزى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى سىز ئۇنىچۇ ئۇقمايسىز، سىزنىڭ بويىچە ئاشلىق قان بولسا مۇشۇنداق بىر ئۆسسەك بولسا دەيتتى. ئۇنداق بولۇپ مۇشۇنداق قاننىڭ ئۆزى نېمە ئىكەن؟ يەنى ھەر قانداق بىر بەندە كىشىنىڭ ئۆزىنىڭكى ئەسلى دەپ قارىغان نەرسىنىڭ ئۆزىگە مانا ئاللا تائالا شۇنى قىلىپ بېرىش ۋاجىپچۇ ئەمەس. شۇ قىلمايدۇ دەيدۇ. قىلمىسا نېمە بولىدۇ؟ ھەر خىل ئىنسان شۇنداق ئاشۇ زىنا، ھارام بىر نەرسىگە، ئوغرىنىڭ قاراپ باقايلى، ئوغرىنىڭ ئۆزىگە. ئاشۇ بۇلاڭچى، قويمىچى، ئالدامچى قاراپ باقايلى، گېپى ئاڭلاپ باقايلى. ئاشۇنىڭكى ئۆزىگە تۇشلۇق، ئاشۇنىڭكى پەلسەپىسى بار. ياق، نېمىشقا ئالمايدىكەنمەن، ئۇ بەرسۇن، ئۇ بىر نەرسە يىغىۋېلىپ، بىزنىڭ ھەققىمىز بار دەيدۇ. ئەمدى بۇ بەندە ئۈچۈن ئۆزى نېمە دەپ ئاشۇ ئاتىدۇ ئادەم ئۆزىنى، مۇشۇ ئىش ياخشى دېدى. ئەمدى ئاللا تائالا شۇنداق قىلىڭ دەمدا؟ دېمەيدۇ. شۇڭا بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭكى ئاللاغىچۇ بولمايدۇ دەيدۇ. شۇچۇ يوق. چۈنكى جەزمەن ئانداق بىر نەرسىكى ئۇنى ھەر بىر ئادەمدە قىلغان نەرسىنىڭكى ئۆزى، چۈنكى بىر نەرسىنىڭكى ھەممىسىكى ئۇنى ھەر بىر كىشىنىڭ ھەققىدە قىلمايدىغان نەرسە، ئۇ ئۇنىڭكى نېمىسى نېمە؟ بۇزۇق. بۇزۇق بولسا، ئاللا تائالا بۇنى نېمە قىلىدىكەن؟ ئۇنى تەرك ئېتىش ۋاجىپ. يەنى بىر نەرسىنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى جەمئىيەت ۋە ئۆزىنىڭكى ئاشۇ شەخسىي بەدەن قۇرۇلۇش ۋە ھاياتىنىڭ ئۆزىگە بۇزۇق دەپ قارالغان بولسا، ئۇ چاغدا ئاللا بۇنى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىلماڭلار دەيدۇ. ئەمدى ۋەينا باقى قالمايتتى ئاللانىڭكى قۇدرىتىدە، مانا نىسبەتلەر بىلەن بەندىلەرنىڭكى مەسلىھەتلىرىگە ھېچقانداق بىر شەيئى نېمە قىلمايتتى، پايدىسى يوق بولاتتى. ھېچنەرسە نىسبىتى قالمايتتى. ئۇ چاغدا مانى قىل، ئانى قىل، مانا كۈچۈم بىلەن مانى قىلىپ بەردىم، يارىتىپ بەردىم، ئېيتىپ بەردىم دېگەن گەپنىڭ ھېچقانداق نېمىسى يوقتى ئۇ چاغدا، مەنىسى بولمايتتى. چۈنكى جەزمەن ۋاجىپنى كەلتۈرگەن بولدى ئۇ چاغدا. ۋاجىپ كەلتۈرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە، مانا ئاۋۇ بەندىنىڭكى ئۆزىنى ئانداق دەپ قارىغاندىن كېيىن ئۇ چاغدا ئاشۇنى قىلىپ بەرگەننىڭ ئۆزىگە ۋاجىپ دەپ قاراپ قالساق، ئۇ چاغدا ئاشۇنداق قىلىپ بەرگەن، ئۇ چاغدا مېنىڭ قۇدرىتىم مانداق قىلدىم، ئانداق قىلدىم دەپ، مانى ياراتتىم، مانى مانداق قىلىپ بەردىم دەيدىغان ھېچقانداق مەنىسى يوق. مانا مۇشۇ مەنىسى بولغاننىڭ ئۆزى نېمە ئىكەن؟ يەنى بەندىلەرنىڭكى ئاشۇ نېمە دەپ ئۆزى خاتا ئاشۇنداق بىر نەرسە ئەسلى دەپ چۈشۈرۈۋالغان نەرسە كۆرەن ئۆزىگە، ئۆزىنى ئاللا تائالانىڭ قىلىپ بېرىشى بولمايدىكەن. ئۇنداق بىر نەرسە يوق دەيدۇ. ئۇ ئاللا ئۆزىنىڭكى ئايرىم نېمىسى بار، مۇستەقىل. ئاشۇ ھەممىنى بىلىدىغان ئۆزىنىڭكى ئىلمىي ئەزەلىسى، ئۆزىنىڭكى ھېكمىتىگە ئاساسەن، مانا مۇشۇنداق بىلىدىغان ھېكمەتكە ئىش قىلغان ئاشۇ سالاھىيىتىگە ئاساسەن، بۇ قانۇن، بۇ نىزامنىچۇ، بۇ نېمىنى، ھەدىسنىچۇ، قۇرئاننى چۈشۈرۈپتۇ. شۇ قۇرئان پاك، نېمە قىلىق ئۇنى، ئۇنىچۇ قىلىقلىق. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام تەبزادانى بۇ ئادەم دەپ دەيدۇ، ئەمما يەنە مۇتەزىلە مۇشۇنداق بىر گەپنى بولغاندىكىن، مۇتەزىلىنىڭ ئېتىقادىدا بىر بەندىگە نېمە ئەسلى بولسا، ئاللانى شۇنى قىلىش ۋاجىپ دەپ تۇرۇۋاتىدۇ. مۇنداق دەپ تۇرۇۋاتىدۇ. مۇنداق بىر كۆز قاراش بار. شۇڭا بۇ يەردە ما گەپنى جىق قىلىش سەۋەبى شۇ. ئەمدى ئاللانىڭكى گەدىنىگە قايسى نەرسە بەندىگە ئەسلى دەپ قارىغان بولسا، بەندە ئۇنى قىلىپ بېرىش ۋاجىپ. بىز ئەقىلىمىز شۇ، نېمىشقا قىلمىسا ئاللا ئۇنداق يارىتتى دەيدۇ. بۇ ئەقىلگە مۇۋاپىق ئەمدى. بىر تەرەپتىن. شۇڭا ئاندىن كېيىن نېمە بولغاندىن كېيىن بىزگە مەسىلەن، جىق ئادەمنىڭكى ئۆزىنىڭكى پىكرى بويىچە بىز بىر نەرسە بىز دېسە ھەممىنى قىلىپ بەرسە، ئۇ چاغدا بۇلار بىلەمدۇ بۇ نەرسىنى، ئۇ ئوغرىلىق قىلىش، يانچۇق قىلىش، ئۇ بولامدۇ؟ بولمايدۇ. شۇڭا ما گەپنى دەپ، بۇ يەردە بەزى ئادەم مۇشۇنداق گەپنى دەپ ئېزىپ كېتىدۇ. شۇڭا دەيدۇ ئىمام تەپتازانى، ئۆمۈر بىلەن مېنىڭ ئۆزۈم بىلەن قەسەمكى، جەزمەن ما ئەسلىنىڭكى بۇزۇق ئىكەنلىكىنى خالايمەن. ئەسلىنى قىلىش ۋاجىپ ئاللانىڭ گەدىنىگە دېگىنى، بەلكى مۇتەزىلىنىڭكى ئۇسۇلىنىڭكى، مۇتەزىلە پىرقىسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ئەسلى قانۇن پىرىنسىپ بار. بەلكى بۇنىڭكى كۆپىنچىسى مەن نېمىدۇر ئۇ مەخپىي بولغان نەرسىمۇ ئەڭ ئاشكارا بولغان نەرسە دەيدۇ. ۋە بۇنى توپلاپ مانچە دانە نېمە قىلىشتىن ناچە سانى يوق دەيدۇ. بىر كۈن بىر نېمە دەيدۇ، يەنە بىر كۈن شارىكتەك مۇشۇنداق قىلغان خەق دەيدۇ. دېمەيدۇ. رەسمىي ما گەپنى توختىتىپ مانداقچە دېيەلمەيدۇ. ھېلى ئايزىك-مايزىك، شۇڭا كۈنىمىزدىكى مۇتەزىلە قاراپ باقساق ئازغۇنلارغا، شۇ ئازغۇنلارمۇ گېپى مۇستەھكەم تۇرالمايدۇ. ھېلى بىر كۈن بىر گەپنى كۆتۈرۈپ چىقىدۇ، يەنە بىر گەپنى كۆتۈرۈپ چىقىدۇ. نېمىشقا؟ نېمىشقا بۇنداق بولىدۇ دېسە، بۇنداق بولۇشى بۇ مۇتەزىلە دېگەن ئازغۇن پىرقىنىڭكى ئىلاھىي نېمىگە قانۇنىيەتنىڭكى ئۆزىنى مانا قاراشتا، تەپەككۇرۇشتا ئۇلارنىڭكى تەپەككۇرى نېمە؟ قىسقا. كەمچىل دەيدۇ. يەنى ئەقلى ئەتراپلىق چۈشىنەلمەيدۇ دەيدۇ. مۇشۇ يەردىكى ئازغۇن پىرقىلارغا قاراپ باقساق، قۇرئان ھەدىس ئاساس، قۇرئان ئاساس قىلىمىز دەۋاتقان پىرقىلارمۇ شۇ. ئۇلار نېمە ئۈچۈن ئازادۇ؟ چۈنكى ئۇلارنىڭكى ئۆزى ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرۈلگەن ئىلاھىي تەلىماتنىڭ ئۆزىنى بىلىشتە كەمچىل بىلىدۇ. بۇلار بىر پۈتۈن قۇرئاننى باشتىن ئاخىر ئۇنچە سېلىشتۇرۇپ ئوقۇمايدۇ. بىر يەرنى تۇتۇۋالىدۇ، بىر يەرنى تۇتۇپ، بىر ئايەتنى قىلسا، ئىككىنچى ئايەت گەپ قىلسا، شۇ كۈتۈپ تۇرۇپ يوقاپ كېتىدۇ. بۇ مۇتەزىلە شۇنداق دەيدۇ. ۋە ئىككىنچىسى، غايىبنى شاھىتقا قىياس قىلىشنىڭكى ناھايىتى ئومۇملىشىپ كەتكەنلىكى ئۈچۈن ئۇلارنىڭ تەبىئىتىدە. يەنى غايىب بولغان، كۆز كۆرمىگەن يەنە بىر دۇنيانىڭ ئىشىنى ما دۇنياغا ئوخشىتىپ، مانا بۇنداق بولسا مۇنداق بولىدۇ، مۇنداق بولسا ئۇنداق بولىدۇ دەپ ئوخشىتىۋېلىپ، مۇشۇ تەرەپنىڭ ئۆزى ئۇلارنىڭ تەبىئىتى بەك نېمە كەتكەندىن كېيىن، ئىچىگە كىرىپ كەتكەندىن كېيىن، شۇڭلا ئاندىن كېيىن غەيبىي ئىش بولغان ئۇ دۇنيانىڭ ئىشىنىڭ ئۆزىنى بۇ دۇنياغا ئوخشىمايدۇ ئەنە. ئوخشىمىغاندا بۇنى داۋاملىق ئوخشىتىپ تۇرۇۋېلىپ، ئاندىن كېيىن بۇنىڭغا ئېزىپ كېتىدۇ دەيدۇ. ئېزىپ كېتىدۇ. ئەمدى بۇلارنىڭكى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئېسىلىۋېلىشنىڭ ئەڭ نېمىسى، ئاساس، چېككە يەتكەن ئىش شۇ. نېمە دەيدۇ؟ جەزمەن ئەسلىھەنى تەرك ئېتىش دېگەن، مانا، بۇخۇل ۋە سەپەھ بولدى دەيدۇ. مانا، بەندە ئۈچۈن ئەگەر ئەسلىھەنى قىلىش ئاللاغا ۋاجىپ بولمىسا، ئۇ چاغدا نېمىكەن؟ ئۇ چاغدا ئاللا پىششىقكەن. ئاللا نېمىكەن؟ ئۇ چاغدا ئەقىلسىزكەن. كۆردۈڭمۇ، ئەسلىھەنى بىلمەي تۇرۇپ، ئۇنى قىلىپ بەرمەپتۇ دەيدۇ. بۇ گەپتىن چىققان گەپ. ئەسلى ئاساسىي نېمىسى شۇ، بۇ گەپنىڭ خۇلاسىسى مۇشۇ دەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭ جاۋابى مۇنداق. جەزمەن مانا بىر نەرسىدىكىلەرنى توسۇش، يەنى توسقۇچنىڭكى ھەققى بولغان نەرسىلەرنى توسۇش ۋە جەزمەن سابىت بولدى بۇ ئەدىللەتى قەتئىي بىلەن ئۇنىڭكى ئۇلۇغلۇقى ۋە ئۇنىڭ ھېكمىتى، ئاللانىڭكى ئىلمى، مانا نېمە بىلەن، ئاقىۋەت بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئاقىۋەتكە قارىغان ۋاقىتتا بۇنىڭ ھېكمىتى ئاشكارا بولىدۇ. يەنى ئۇ چاغدا ئاللانىڭ ئۆزى بەخىل بولدى، مۇنداق بولدى، ئۇنى قىلغىلى بولمىدى، مۇنداق بولدى دەپ قالساق، ئۇ چاغدا بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى ئاللانىڭكى كەرىم، ئۇلارنىڭكى ھېكمەتلىك ئىش قىلىدۇ، ھەممە نەرسىنى بىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئىشنىڭ ئۆزىدە بىزدىكى ھازىرقى يېڭى، مۇشۇ دەۋرىمىز، ياشاۋاتقان دەۋرىمىزدە ئاشۇنداق بولسىمۇ، لېكىن ئاللانىڭكى ئاقىۋەتتىكى، يەنى بىر قانچە يۈز يىلدىن كېيىن، مانا قىيامەتكۈچىلىك، ھەتتاكى ئۇ دۇنياغا قارىغان ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن بۇنى بىلىدىغان زات بولغاندىن كېيىن، ئۇنىڭغا نىسبەتەن ئۇ ئىش نېمە؟ ئەۋزەل. ئۇ نېمە؟ ئەسلى. شۇ ئۇنىڭ ئۈچۈن ما بەندە ئىزدەپ قالغان ما نەرسە قىلماي، ما نەرسە قىلماي، بۇنىڭ ئورنىغا ئاشتاق يا باشقا ياكى ئاشتاق بولماسا سەۋەبى ئۈچۈن مۇشۇ دەيدۇ. سەۋەبى ئۈچۈن مۇشۇ. چۈنكى نېمە؟ ئاللانىڭكى ئۆزى ھەر قانداق ئىشنى قىلىشتا سېخىي. ئاللانىڭكى سۈپىتى نېمە؟ ھەكىم. ئاللانىڭ سۈپىتى نېمە؟ ئەلىم. ئاللانىڭ سۈپىتى قادىر. شۇنىڭدىكىن بۇنىڭغا قارىتا بىر ئەسلى بولغان، مەسىلەن، بىزنىڭ ھازىر دەيلى، بىزنىڭ مۇستەقىللىق. مۇستەقىللىق مەسىلىمىزنى ھازىر شۇ قىلمىدى، بەرمىدى. بىز ئۈچۈن ئەڭ ئەسلى شۇتى. بۇ ۋاجىپتى. بۇنى بەرمەي قالغانلىقى بېرىپ، بىزگە بەرمەسلىك ئۈچۈن بىزگە ئايرىمچىلىق، يا زۇلۇم قىلدى، يا بەخىل، ياكى مۇشۇنداق قىلىپ قويدى دەپ قويساق بولمايدۇ. چۈنكى ھەر نەرسىنىڭ كەرەكنىڭ ئۆزىنى ئاللا ياراتقاندىكىن، بىزگە نىسبەتەن قانداقكى باشقىلارغا نىسبەتەن ۋە ھاكازا ئاشۇ مۇستەقىل ياخشى بولغان بولسا، ئاقىۋەت ھەممە نەرسە ئۆزىدە بىزگە نىسبەتەن مەلۇم بىر سەۋەبنىڭ ئۆزىدىن مۇشتاق بولۇپ تاللىنىش، تېخىمۇ مۇشتاق بولۇشى، ئەسلى بولۇشى مۇمكىن. مانا، ما دۇنيادا بولمىسا ئۇنىڭكى مۇكاپاتى ئۇ دۇنيادا بار، بىزنىڭكى ھايات بۇ دۇنيا ئەمەس. بۇ دۇنيادىن باشقا يەنە بىر شۇ دۇنياچۇ بار. مانا مۇشۇنداق زۇلۇم، مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ يەردە سىناقتىن ئۆتۈپ، نەچچە ئادەم شاھادەتنىڭكى دەرىجىسىگە يېتىپ، جەننەتكە كىرىپ، ئاشۇ يەردە تېخىمۇ جىق بولۇپ، مانا مۇشۇنداق قىلىشىچۇ مۇمكىن. ياكى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردىكى ھازىر ياشاۋاتقان دەۋرنىڭ ئىچىدىكى ئىنسانلارغا مۇستەقىللىق ۋە ئىستىقلال دېگەن گەپنىڭ ئۆزى سالاھىيىتى يارىماسلىقى مۇمكىن. بولماسلىقى مۇمكىن. نېمىشقا؟ شۇ ئىشنىڭكى سالاھىيىتى، شۇ ئىشتىكى شۇ ئادەملەرنىڭكى لاياقىتى بولۇشى كېرەك. لېكىن لاياقىتى بولماسلىقىچۇ مۇمكىن. قانداق؟ بىزنىڭكى ھازىرقى بولۇۋاتقان ئىشىمىزنىڭ ئۆزى قاراپ باقايلى. مۇشۇ مۇشۇنداق بەزى بولامدۇ؟ بىر ئادەم ياخشى ئىش قىلىمەن دەپ ئۆز ئىختىيارى، بىر ئادەم يا چەت ئەلدە ئۆزى سايلاپ ئانداق قىلىدۇ. بىزنىڭ ئادەملىرىمىز ۋەتەندىن تارتىپ ئاشۇنداق رەسمىي ئىش ئىچىدىن ئۆزى خالىس دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن، مۇشۇنداق ئىستىقلال ئۈچۈن خىزمەت قىلىمەن دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا ئۆز ئىختىيارى بىلەن چىققان بولىدۇ. چىققان ئادەملەرنىڭ ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ يەر بۇ يەردە قىلىۋاتقان ئاشۇنداق ھەر خالىس نىيەتلىك ئادەملىرىمىز بار. مۇشۇ دىن، مىللەت، ۋەتەن، مۇستەقىللىق دەۋاتقان. مانا مۇشۇلارنىڭكى كەينىدە مانا ھەر خىل پىتنە-پاساتلارنى تۇغدۇرۇپ، ئوتتۇرىدا ھەر قانداق ئىشنى بۆلۈپ پارچىلاپ، ھەممىسى بىر پادىشاھ، بىر ئەمىر، بىر زۇڭتۇڭ بولغۇسى كېلىپ، مانا مۇشۇنداق بۆلۈنۈپ قالغان بولسا، بىزنىڭ ئەمەلىيەت رېئال دۇنيادىكى ئەھۋالىمىز شۇ. بىر-بىرىمىزگە ئېتىراپ قىلمايمىز، بويسۇنمايمىز، ئىتائەت قىلمايمىز. ھەممىمىز كاتتا ئادەم، ھەممىمىز ئالىم. ھېچقانداق ئۆزىنىڭ ھەددىنى شۇ بىلمەكلىك. مانا مۇشۇنداق ئەھۋالغا نىسبەتەن ئەگەر مۇستەقىل بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ ئاپىرىپلا باشقا دۆلەتكە يەنە بېرىپ قويىدىغان گەپ خىتايغا. بەلكى شۇنداق بولۇشى مۇمكىن. شۇڭا ئاللا تائالا قانداق قىلىدۇ؟ شۇڭا ئاشۇ تۇرى سىنادىكى ئاش يەھۇدىيلارنىڭ ئۆزى، مانا، ئۇرۇش قىلىڭلار دېسە ئۇنىماي، نېمە دېدى ئۇ يەھۇدىيلار؟ ئاللا تائالا، نېمە، يەھۇدىيلار شۇنداق دېسە، فەزھەب ئەنتە ۋە رەببۇكە فەقاتىلا ئىننا ھاھۇنا قائىدۇن دېدى ئەمەسمۇ؟ بىز مانا تۇرۇپ تۇرىلى، سەن، ھەي مۇسا، ھەي ئىلاھىڭغا بەر، سەن ئۇرۇش قىل. بىز ئۇرۇشمايمىز دېۋالدى. دېگەندىن كېيىن بۇنىڭ مۇكاپاتىغا، ئاندىن بۇنىڭ جازاسىغا ئاللا تائالا شۇ تۇرى سىنا يېرىم ئارىلىدا بۇلارنى 50، 40 يىل ئاشۇ يەردە نېمە قىلىپ قويدى؟ ئاشۇ يەردە كۈندە ماڭىدۇ. تۇرى سىنادىن، ئاشۇ سىنا يېرىمىدىن چىقىپ كېتىمىز دەپ. كۈندە ماڭىدۇ، ئاشۇ كەلگەن يېرى قالالماي قەتئىي چىقالمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى بىر ئەۋلاد ئۆلىدۇ. يەنى شۇ چوڭ ئادەملەر. ئۆلگەندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا يېڭىدىن بىر نەسىل چىقىدۇ. چىققاندىن كېيىن ئاندىن كېيىن بۇلار ياش. بۇلار دېگەن نېمە؟ ھېلىقى نېمىنىڭكى، پىرئۆننىڭكى، مانا 200-300 يىللىق ئۇ چاغدا زۇلۇم، بۇ نەرسە ئۇنداق كۆرگەن ئەل ئەمەس. ئۇنداق بولغان جاسارەتلىك، غەيرەتلىك، ھەممە نەرسە بىلىدىغان، مەن-مەن تالاشمايدىغان مۇنداق بىر ئادەملەر. ئۇلىچۇ شۇ پىرئۆننىڭكى زۇلۇمىنى كۆرۈپ، ھەددىدىن زىيادە ئىچىگە كىرىپ كېتىپ، بۇلار مۇستەملىكە بولۇشنى، ھەتتاكى، پەيغەمبەر ئەۋەتسە بۇنى ئىشىنالماي، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغاندىن كېيىن، شۇڭا بۇ ئادەم ئۆلۈپ كەتسە بولىدىكەن دەپ، ئاللا ئۇنى ئەجىلدىن ئۆلۈپ، ئۇ يەردە 40 يىل تۇرۇپ، ئۇنىڭ ئورنىغا يېڭى چىقىدۇ. ئاندىن كېيىن ئۇنىڭ باشقا بىر پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ يەرگىچۇ كىرىدۇ. بەلكىم بىزدىن مۇشۇنداق بولۇشى مۇمكىن. بىزنىڭ ئىچىمىزدىكى مۇشۇنداق قورقۇنچلۇق، مۇشۇنداق جىھاد قىلمايمىز دەۋاتقان ئادەملەرنىڭكى ھەممىسىنىڭ ئېتىقادى نېمە؟ قورقۇقلۇق. يا خىتاي تەڭ كەلگىلى بولمايدۇ. ياق قىلسۇن. ئاشۇ ئىشنى قىلغانلىقىمۇ ئۇ گۇيلىشىم تۇرسا بولمامدۇ؟ مانا، مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن بەلكىم بۇنىڭكى سەۋەبىنى تېخىمۇ ئاللا تائالا بەك بىلگەندىكىن، بۇنىڭ مۇشۇنداق بولۇشى مۇمكىن. شۇنداق قارايمىز ئەمدى. ئاي، بولمىسا، ئۇ يەر بۇ يەرگە چىقىپ باقتۇق. بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمۇ ئوخشىغان دىن-دىيانەتكە، ئەخلاق ۋە مۇئامىلىگە نەقەدەر ساپ، نەقەدەر ئوبدان ئىكەنلىكىنى بىز شۇ بىلدۇق يەنى. بۇ نېمە ئۈچۈن بولمايمىز؟ دېمەك، ئۇ يەرنىڭ ئۆزىمۇ كۇپايە قىلمايدىكەن، ئاللاغا يارىشىش ئۈچۈن. بۇنداق بىر ئىشكەن. ئەمدى يەنە دەيدۇ ئىمام تەپتازانى، لەيتە شېئرى ۋە ما مەنە ۋۇجۇبۇ شەي ئەلەللا دەيدۇ. لەيتە شېئرى، مەن بىلگەن بولسام، بۇ نېمە دېگەن گەپ بۇ دەيدۇ. نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالا بىر نەرسە ۋاجىپ بولدى دېگەن نېمە دېگەن گەپ بۇ دەيدۇ. بۇ گەپنى مەن بىلگەن بولسام كاشكى. نېمە دېمەكتى بۇ يا مۇتەزىلە دەيدۇ. بۇ نېمىشقا بىلمەيدۇ؟ دېمەك، ئازغۇن پىرقىلارنىڭ بىر خۇسۇسىيىتى بولۇپ، بۇ مۇتەزىلە ۋە ئۇنىڭكى كۈنىمىزدىكى مۇشۇنداق ئىنكارچىلارنىڭكى نېمىسى مۇشۇ. بىلمەيدۇ گەپنى. چۈشەنمەيدۇ. ئاڭلىۋالىدۇ. ئاي، دېگەن گەپنىڭ ھەممىسى ئۆزى پىكىر تاپماقلىق. بۇلار باشقا بىر يەردىن ئازغۇن كىشىلەرنىڭكى كىتابى ۋە پىكىرلەر ۋە ۋىدېئوسى ئاڭلاپ، شۇڭا ئاندىن كېيىن بۇنداق دوراپ قىلىقلىق. ھەرگىز ئەقىلنى ئىشلەتمەيدۇ بۇلار. ئۇنى نېمە دەيدۇ؟ ئەقىلنى ئىشلەتمەي، تەپەككۇر قىلىپ دەپ تېخى. مۇنداق. چۈنكى ئەمەس، بۇنىڭكى مەنىسى، بۇنى تەرك ئەتكەن ئادەم مۇستەقىمەن زەمگە ۋە ئازابقا دېگەنلىك ئەمەس. يەنى ئاللا تائالانىڭكى ھەر قانداق بىر شەينى قىلىش ۋاجىپ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەگەر بۇنى قىلمىسا، بۇ ئادەم تەرك ئېتىپ قالسا، بۇ تەنقىدلىنىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئازابلىنىدۇ دېگەن گەپ ئەمەس. ئاللا بىر ئادەم تەنقىدلەمدا، نېمە ئىش قىلمىدىڭ دەپ، ئىككىنچىسى ئازابلا، ئاندىن كېيىن ئاللانى جازالامدا. ئۇ چاغدا ئاللا، ئاللا بولامدۇ؟ مانا بۇ گەپنىمۇ زايە. بۇ گەپتىن نېمىنى ئىرادە قىلدى، مەن ئۇقمايمەن دەيدۇ. بۇ نېمە؟ مۇتەزىلە. ولا لزوم صدور عنه بحيث لا يتمكن الترك بناء على انتظام حال من سفه أو جهل أو عبث أو بخل أو نحو ذلك. ئەمدى شۇ زاتتىن ئاشۇ قىلىقنىڭكى سادىر بولۇشى لازىم ئەمەس. مەن بىر ھالدا مۇمكىن بولمىسا تەرك ئېتىشتىن. ئەمدى ماقۇل، شۇ زاتنىڭ ئۆزى، ئىشنى قىلىشنىڭ ئۆزىدىن ئۇ چاغنىڭ ئۆزى قىلمىسا بولمايدۇ دەپ، ئەگەر ئۇ بولماي تارتىپ قالسا، جەزمەن بولۇشى كېرەك دەيدىغان ئىشچۇ مۇمكىن ئەمەس. بولمىسىمۇ بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ بىنا قىلغانلىق جەھەتتىن شۇ ئىشنىڭكى ماھال بولۇشىنى. شۇ ئىشنىڭ ئۆزىدە ئاللاغا نېمە ئىشلىتىش ماھال. مەسىلەن، نېمە؟ ئەقىلسىز، جاھىل، مانا، بىلىمسىز، يەنى ئاللا بىلمەي شۇڭا قىلماپتۇ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇنداق ھاقارەت قىلىدۇ. ياكى بىكار ئويۇنچۇق، ياكى بولمايدۇ پىششىق، ياكى بولمايدۇ نېمە بىلمەپتۇ، دۆت دېگەندەك، مانا مۇشۇنداق گەپنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاللاغا مۇنداق بىر گەپنى دېيىشنىڭ ئۆزى ئاندىن كېيىن بۇنداق قىلىش نېمە ئەمەس ئۇ؟ قەتئىي بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى تۇرۇشى ئەمەس. بۇنى ئىرادە قىلمايدۇ. بۇنداق قىلىشنىڭ ئۆزى مانا ئىختىيار دېگەن قائىدىنى نېمە قىلىش بولغان بولىدۇ؟ ئۇ چاغدا قائىدىنى بۇزۇش بولغان بولىدۇ. ئەمدى ئاللا تائالا ھەممە ئادەمگە مۇشۇ ياخشىلىقنى بېرىپ، ھەممىسى باي بولۇپ، ئۇنىڭدىكى قاۋۇ كەمبەغەل قالمىسا، ھەممىسى مۇستەقىل بولۇپ، ئۇنىڭكى مۇستەملىكىسى قالمىسا، ھەممىسى مۇشۇنداق ئەسكى بولۇپ، شۇ چاغنىڭ ئوبدىنى قالمىسا، ياكى ئوبدىنى ئەسكىسى قالمىسا، ئۇ چاغنىڭدا بۇ ئاللا تائالانىڭكى بۇ سىناق دۇنياسىدا دەۋاتقان سىناقنىڭ ھېچقانداق قىممىتى يوق. ھەممىسى غىررىتى ماڭسا نېمە ئۇ؟ ئۇ يەردە يول ماڭغان يول تىكەن بىر نەرسە يا توسالغۇ بىر نەرسە بولمىسا ھېچ بولمىسا ئېۋاتىمەن دەيدىغاندەك. ئۇنداق بولمىسا بۇ يولنىڭكى ئۇنداق بولۇشىنىڭ نېمە پايدىسى دەيدۇ؟ نېمە ئۇ سىناق دېگەن گەپ؟ نېمە دېگەن گەپ بۇ؟ وميل إلى الفلسفة الظاهرة العوار دەيدۇ. مانا بۇلارنىڭكى مۇشۇ دېگەن گېپى، مانا ئوپئوچۇق ئازغۇن قارىغۇ پەلسەپىگە مايىل بولۇشتۇر دەيدۇ. ئۇ كىم؟ يۇنان پەيلاسوپلىرى. ۋە ئىسلام دىنىدىن باشقا بولغان، مۇشۇ باشقا دەپ كۆتۈرۈپ ئەچىقىۋاتقان پەلسەپە دەۋاتقان، مۇشۇ قارىغۇلارچە بولغان، ئاشۇ قارىغۇ پەلسەپىنىڭكى ئۆزىگە مايىل بولۇپ، بۇنىدىن دوراپ ئۇنىڭ كىتابىنى ئوقۇپ دېگەن بۇ گەپ دەيدۇ بۇنى مۇئتەزىلىنىڭكى. مانا پەلسەپە دېگەن گەپنىڭ ئۆزى ھازىرمۇ كۈنىمىزدە بۇ قارىغۇ بولۇپ، ئۇ پەلسەپە دېگەن ئۇ نېمە ئەمەس، ئۇنىڭكى ئۇنچىلا نېمە ئەمەس. خاتانىڭ ئۈستىگە قۇرۇلغان پەلسەپە. شۇڭا مانا يۇقىرى ئىلىم يۇرتلىرىنىڭ ئۆزىدە ئوقۇغان ئادەمنىڭ كۆپىنچىسىنىڭكى ئۆزى مۇشۇ ئاتېئىست، دىنسىز بولۇشىنىڭ سەۋەبى شۇ. خاتا نەرسە كەلگەن ئۆزىنى ئاشۇ دەۋېرىپ، قانداقكى بىر يالغاننى 10 قاتاردا راست ئاڭلىدى دېگەندەك، ئا بىچارىلەرمۇ ئاندىن كېيىن بۇنى راست ئوخشايدۇ دەپ، تەدرىجىي تەرەققىيات، ۋاي دېگەننى، ئۇ ئىلاھ يوق، نېمە يوق، مۇشۇنداق پەيدا بولغان نەچچە مىليون يىلنىڭ ئالدىدا، نەچچە تىرىليون يىلنىڭ ئالدىدا، مانچە يىل، ما ياراتقان مانچە مىليون يىل بوپتۇ دېسە، ھە ماقۇل دەپ، بۇنىڭ ئىشىنىدۇ ئەمەسمۇ ئەخمەق؟ ھەي، سەن مانچە مىليون يىل بولدى، مانچە مىليون يىل مانا ئۆزگەرگەن سەن كۆردۈڭمۇ؟ مەسىلەن، كۆردۈڭمۇ؟ ئەمما تەجرىبىگە، ئىلىمگە ئاساسەن تەكشۈرسەڭ، شۇ ئىلمىڭ نېمە؟ سەن ياراتقان بىر مەخلۇق. ئۇ نەرسە دەپ بەردىمۇ؟ پەقەت بۇ نېمە قۇرئان دېگەندەك، بۇلارنىڭكى پەقەت قىلىدىغان ئىشى نېمە؟ گۇمان ۋە تەخمىن. بۇنىڭدىن ئىبارەت. مۇشۇنداق بولغاندىكىن، بۇ ھەقىقىي ئىلىم بولمىغاندىكىن، بۇنىڭ ئاندىن قانداق بولىدىغان ئىنساننىڭ ۋەيران قىلىدىغان گېپى. ئاندىن كېيىن بۇنداق بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئىنسان دېگەن مۇنداق بولدى دەپ، ئۇندىن كېيىن يۇقىرى تۆۋەن دەپ ئاندىن ئاپىرىپ، ئىنسان مايمۇندىن قاندىن كېيىن، مايمۇندىن ياراتقاندىن كېيىن، مايمۇندىن يارىتىلدى. ئاندىن جانلىقتا يارىتىلغاندىن كېيىن، ئۇنى باشقۇرىدىغان، ئىدارە قىلىدىغان، ئۇنى سورىغىنى ئالىدىغان بىر كۈچ يوقكەن دېگەن گەپ بولىدۇ. ئۇندىن كېيىن قانداق قىلىدىغاندىن كېيىن، ئۆزىنى ئەڭ ياخشى، ئوبدان كۆرۈپ، قالغان خەلقنى پەس كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن پۈتۈن دۇنيالىقلىرىنى مال-مۈلكىنى بۇلاپ ئەچىقىپ، ئاندىن كېيىن بۇنى توغرا بىز، بىز ياشايمىز دەيدۇ. مۇشۇنداق يەرگە كەلگەن نەرسە. يەنى دېمەك، بۇ ئازغۇن پىرقىلارنىڭكى مانا خۇسۇسىيىتى شۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.